እገዛ ቁልፉ ዘውዲ ደግን ዝርከዘሉ እግዚአብሔር ጻ ባለ ሁሉ ይሞ ለዛ ዘውዲ ዚአ ሲንኪያ ወይዲ ሰላም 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 ተኸታተልቲ ሶር ሚዲያ መላዓለም ትነብሩ ኣብ ህይወትኩም ዓወት ኣሳልጦ ምልቕሳነ ጥዕና እንዳተመነኹ ሰላም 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 ከመይ ትውዕሉ ከመይ ተርፍዱ ከመይ ተሓድሩ ሰላም ድዩ ሰላም ሰላም ኤርትራን ኤርትራውነትን ንዘለዓለም ተሓፊሩን ተኸቢሩን ክነብር እዩ ኩላትኩም ላይክ ላይክ ብምግባር ናብ ኩሉ ንክባፃሕካ ሸርበልዎ እቶም ኣብዚ ገፅ ሚድያታት ክትሓቱኒ ዝቕነኹ ናትናኤል ኣስመላሽ ኣብ ከተማ ወደባዊት ባፅዕ ብስርሒት ፈንቅል ማለት እዩ ኣብ ገፃት ፌስቡክ ናቱ ሸር ኢልዎ ኣሎ ኣብ ፌስቡክ ኣብ ኸድኩም ክትርእይዎ ትኽእልኹም 800 ሰብ ርእይዎ ኣሎ ኣብ ፈንቅል ይደሎ ማለት እዩ ናትናኤል ኣስመላሽ ትፈልጥዎ ይኹም ቴንክ ዩ ዘርእሰናይ ሓውን ኣለኻ ዶ ሰልየ ከመይ ቀኒኻ ሰላም ድዩ ከመይ ኣለ ካብቲ ዓራት ወሪድካ ዶ ወሪደ ካብ ልዕሊኣ ወሪድካ ከመይ ከ ኣማን ድዩ ሰላም እዩ ከመይ ትኸውን ኣቦሰ ፅቡቅ እዩ ከመይ ኣለኻ ወርቂ ቴሌፎን ተረቢሽካ ዶ ወይ ተረቢሽ ቴሌፎን ገሊኦም እኳ ዓፂና እዮም ኣሕሪቆምና ብጣዕሚ እዩ ዝገርም ሓደ ነውራም ሰብ ኮይ ተዓባብያ ዝወደሎ ኮይ እዚ ሰብ እዚ ሓደ ነውራም ሓደ ግዜ ብእንስሳ ፅውዕዎ ሞክሪኢ ከለኹስ እንስሳ ግዳይ ኣድጊ ተኾነ መፅዓኛ እዩ እቲ ፍጡ እንስሳ ብኤርትራ እዩ ብዕራይ ተኾነ እውን ሓሪስካ እዩ የብል እዩ ያ ከምኡ ድዩ ዝኾነ ኖርማል ስዒድካ ኮ እንታይ ድዩ ዘሎ ሰሊ እየ እቲ ሰብ እኮ እዩ እቲ ሰብሲ ተደጋጋሚ ንገለ ደቂ 16 ዓመት ቆልዓ የፅንሓሎም ንገለ ጥራሕ ነብሶም ብላይፍ ከምዚ ገይሮም ዶ ኦንላይን ከምዚ ገይሮም ዶ የፅንሓሎም ሓሶት ኮይኑ ይፀንሕ ንገለ ኩሉ ሓሶት ኮይኑ ይፀንሕ ሕጂ ነቲ ናቱ ሓሶት እቲ ህዝቢ ኣይፈንፈኖን ኣብኡ ዝፀገም ሕጂ ናቱ ይኮነን ንሱ ብሓሶት ብበለካለ ክዓካ ተጠሚቑ ብበለካለ ክዓካ ከምዘትስከር ፍሉጥ እዩ ብበለካለ ክዓካ ተጠሚቑ ብበለካለ ክዓካ ተመርዒቡ ብበለካለ ክዓካ እዩ ክትስከር ንስ ዋላ ሓንቲ ይብሉን ብበለካለ ክዓካ ምንቋት ህዝቢ ምንቋር ኢሎም ኢላ እምበር ፖለቲካዊ ስነሓሳብ ይብሉ ሃይማኖታዊ ኣካይዳ ይብሉ ሰብ ወዲ ሰብ ዝገብሮ ኣቃውማ የብሉ እሱ ኣብ በለካለ ክዓካ ምንቋር ክስቶ ንክስቶ ከምዚ ኢልዎ ክስቶ ንክስቶ ከምዚ ኢላቶ ኢሎሞ ኢላቶ እዩ ትናቱ እቲ ናህና ሕብረተሰብ ግን ዝረበሻ ስጋ ሕጂ ደሎ በለኒ እወ እቲ ናትና ሕብረተሰብ ግን ነዚ ጉዳይ ዘይክሎምዶ ነይርዎ ክላ ዚካ ሓሳዊ ትብል ክላ ዚካ ሓሳዊ ኢሉ ክንዲሸለል ዝብሎ እቲ ሰብ ክስታይ ይኸውን ጌና ይኣምነሎ ጌና ይርዮ ኣሎ ነቲ ሰብ ኢካ እቲ ህዝቢ ናህና እቶም ናቱ ህዝቢ ብሓሶት ስለዝሃነፆም ብሓሶት የፍርሶም ኣሎ ብምንቋት ብበለካለ ክዓካ ስለዝኣከቦም ብኡ የፍርሶም ኣሎ እቲ ኤርትራዊ ህዝቢ ግን ኣብኡ እዩ ትፀልም እጂ ከላ ናይ መንወሮ እዩ ናይ ኩስቶ ቸድ ንበላ እዚኣ ሓሶት እያ ምሻሎ ንሕና ሓንቲ ነገር ዝተምሃርናያ ነራሲ ኣብዚ ኤርትራ ከለና ገለገለ እንተኢሉካ ሓደ ሰብ ችድ ረድዮ ወያነ ትብሎ ድ ረድዮ ወያነ ትብሎ በካ ተዓፅዎ ምክንያቱ ንስ ሓሳዊት ነራ ዘይተደምሰሰ ተደምሲሱ ዘይተታሕዘ ተታሒዙ ዘይተበፅሐ ተበፂሑ ምሽ ትብል እጂ ዝኾነ እንተኢሉስ ረድዮ ወያነ ትብል በካ ሕጂ ነዚ ከዓ ሰልጠነ ንሰብሲ ሰልጠነ ኢሉ ክፀርፈ ኣለዎ ንሰብ ድ ተፈታዊ ሸው ገሌልካ ክትፀርፈ ኣለካ ለምንታይ ሓሶት ሓንቲ ግዜ እያ ፀለመ ወዲ ሰብ መፀለመ ሰብ ሓንሳብ እዩ እዚ ሰብዚ ሕጂ እንታይ ዩቱቡ ካብ መጀመርያ ርአያ እቲ
ከመጀመሪያ ጀመረላ እንደ ህርኻሲ ሰምንቋት በለካለኻካ አብ ፓልቶ ኮሎ በለካለኻካ ዴውድ ሐማሲን ሐማሲን ይሉ ይዛረብ ሰልጠነ ኮለሽሙ ገብራኤል ይዛረብ አድቀይ ኮል አዱ እንባደ ሮሄል ይዛረብ ካቡ ተበግሱ ካቡ ለህርምጽ ይኸያ ፋብሪካ ሐሶትን ፋብሪካ በለካለኻካ ፋብሪካ ህዝሙ ምንቋትን እዚ ሰብ እዚ እዩ ኢሉ እንደ ቀመጣተ ሰብስ ገና ይሰምዑ እንታይ ክሰምዓሉ ተክስም አሉ ናይ ሪናይ አሰርተ ግዜ ስማቶም ንጠቅስ ከመጀመሪያ ዘናይ ፍጹም ስነ-ጥበባዊ ውስጥም ክላል ኮለስ አነ መጀመሪያ ለጋዙ ጉዳይ ሐሰትዩ ታሆኑ ኢላ ተፈስስ ዘላጓል ጽባህ ብላምባዲና አይትርከብን ያ ማይክሮስኮፕ አይትርከብን ያ ገለብ ለካሪ ረጂ አቤላ ዝተ መስርሕ ሐሰትዩ እቶን ከምዚዶ ከብሰይ ተቀሽዶ ከምዚዶ ዝብሉን ዓያብ ትገዝኡ ተኣኪቦም ተዛረቡ አቤሎ ፈሲኻ ጥራይ ምኻድ እዩ ሕጂ ኣነ ፀገም የብሉን ተን ካልእ ህዝብና ከምኡ ኣብቲ ገዝኡ ምስ ዝለዓል ግን ብሃዚ ካ ጀሚርዎ ሓሳዊ ኢልካ ስቕ ትብል ዘይምስምዑ ነፂካ የ ትኸይድ ሽዑ እቲ ህዝቢ ልቡ ኣይጉዳእን ንዕኡ ንድሕር ትሰምዑ ኮንካ ሕጂ በዛ ናተይ ጉዳይ ክንደይ ሰብ ይልቡ ተጎዲኡ በዛ ናይ ኣረጋይ ሓጎስ ሓዳሩ ፈላለይዎ ማለት እዩ ወዲ 16 ዓመት ቆልዓ ገንዘብ ኣኽፊሉ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ድዩ ኢትዮጵያ ዘሎ መን ዝበሃል ትግራዋይ ርግኣለም ቸው ብሩረይ ድ ገለ ብሩረይ ዝፍለጥ ሽዑ ንሱ ግን እዝግሄሩ ፈርዩ ነብሱ ከፍቅድ ይቕሬታ ኢሉ ኣጋጊኒ እዩ ዝወዲ እዚ ይቕሬታ ኢሉ መን ተሪፎም እቶም ንፍፁም ዘፀልሙ ዝነበሩ ይቕሬታ ይብሉን ተረርቲ ልቢ ኮይኖም ወይ ከዓ ገለ ነገር ተታሒዝዎም ኣሎ ክፍንወልኩም እየ ይብሎም ኣሎ ማለት እዩ ኦኬ ሕጂ እንታይ ኢና ክንብል ንኽእል ብሓሶት ዝነብር ብበለካ ለኸኣካ ዝነብር ይትረፍ ንዓና ኣንፃር ዕላሙኡ ዝሓዝና ሰባት ዋላ እውን ዘድልየና ንገጥሞሲ ነቶም ምስኡ ኣብ ሰብ ክቐትሉ ህዝቦም ከድምዩ ዝኣከቦም ንዕኦም ይፍንጭሎም ኣሎ ንዕኦም የባእሶም ኣሎ ዋላ ናቶም ብርጌድ ሓመድ ኢሉ ካብ ኤሜሪካ እንዳመፀ ሰልዶም ኣር እዩ ዝኸይድ ዝነበረ ዋላ ንዕኦም ኣብ መንጎኦም ኣትይዎም ኣሎ ሕጂ እዚ በቃ ዋላ ሓንቲ ክስታይ ዘይብሉ እዩ እቲ ዓባብያ ዝበደሎ ካብ እቲ ዓባቢኡ ዝመፅእ ተነፂሉን ተገፊዑን ስለዚ ዝዓበየ ካብኡ እዩ ዝብገስ ብቂም ስለዝዓበየ ብቂም እዩ ክነብር ብበለካለ ከዓካ ብቂም ብናዕቢ ብባእሲ ተነፂሉ እዩ ዓብዪ በቃ 15 ገለ ምስ ኮነ እዩ ናብ ሰብ ወፂ እምበር ብቂም ካብቶም ቀዳም ዝዓዲ ቀይሕ 2000 ተጋሩ ዝሃርም ዝነበረ ሱ እዩ ብናይ ሰንሰለት ናይ ብሽግለታ መእሰሪ ሓደ እውና ኣብ ትግራይ ኣሎ እግሩ ድሰንከለ ሽዑ ግዜ ካብኦም እዩ ሕጂ ተመሊሱ ኣብቲ በለካለ ክዓካ ስለዝኣቱ ናብኦም ይኸይድ ደንጊፅሎም ኣይኮነን ሽዑ ኦኬ ንእሽተይ ነይሩ ገለ ክትብል ትኽእል እቲ ባህሪ ግን ከምኡ እዩ እቲ ባህርናቱ ከምኡ እዩ ዋላ ምዞም ህጂ ዘለዉ እዞም ብርጌድ ንሓመዱ ኣብ መንጎ ኣቲ ሓዉ ዘእትወሎም ዘሎ ህፃውንቲ ቆልዑ ንረብሑኡ ክብል ዝኣተዎም ህጂ እውን የናቁቶም ኣሎ ህጂ እንታይ ኢና ንብል ንሱ ኦሬድ ብኡ ተወሊዱ ብኡ ተጠሚቑ ብኡ ተመርዒኡ ብኡ እዩ ክትስከር ብበለካለ ክዓካ እዩ ክትስከር እንድሕሪ ዘተስክሮ ሰብ ረኪቡ ማለት እዩ ነቲ ህዝብና ግን እንታይ ንብል ናይዚ ዘረባ ሰሚዕኻ ህዝብና ልብኻ ይትጎዳእ ናይዚ ዘረባ ሰሚዕኻ ህዝብና ከምዚ ክስትያ ይትግበሮ ናይ ናተይ ድሓን እዚ ኖርማል እዩ እዚ ዋላ እተተገብረ እውን ሓቂ እንተኾነ እውን ኖርማል እዩ ግን እቲ ህዝቢ እንታይ ኢና ንብሎ ልብኻ ከይትጉዳእ ናይዚ ሰሚዕኻ ንሓንቲ ምፃእ ቢሉ እዛ ትርእይዋ ዘለኹም ይብል ንዕኡ ኮ ሰብ ንዕቕዎ እዩ ትርእይዎ ዘለኹም ኮም በልና ግን ንንዕቕ ሰብ ናቱ ጉድ መውፃእናዮ መዓት ጉድ እዩ ዘሎ እቲ ኣብ ፈረንሳ ዘሎ ሓዊ ከይተረፈ እዩ እቲ ጉድ ናቱ ዘውፅኦኖ ካብኡ ይስምዕዎ ካብ ኣፍ ሓዉ ይስምዕዎ እቲ ህዝብና ግን እንታይ ንብል ዝኾነ እንተተዛረበ እዚ ናይ በለካለ ክዓካ እዩ ንሓደ ሰብ እንትሕር ፀሊዕካዮ ክድ ተፈታዊ ሸው ወይ ሰልጠነ ግርማ ኢልካ ፀረፎ ፀርፊ እቶም ሰብኣይ ዳ ይልከም ኣለዉ እቶም ቤቀሺ ግርማይ እምበር ንዕኡ ሰልጠነ ተፈታዊ ሸው ኢልካ ፅረፈ ዝኾነ ሰብ እንድሕር ሓስዩ በለካለ ክዓካ ዘምፅእ እንተኮይኑ ሰብኣይ ይኹን ሰበይት እንድሕር ምፅኢካ ሂድ ሰልጠነ ተፈታዊ ሸው ኢልካ ትፀርፎ ብቃ ከምዚ ሓንቲ ሰበይቲ ነይራ ኣብ ዓድና
انتي لاس صرفن دي حساوي سويتريا جدي ات واشنطن دي سي لاس صرفن ذا واشنطن دي سي كورديو في اوكي بلا قلقني حسيات الله هنا ات واشنطن دي سي لاس صرف هجي حساويت مالتي قلقني حسيات الله زي زي امنته نقر قد سمعت الله هنا هجنا تريدي كنا حساويت لنا نصرف هذا لنا قل كم الى تصرف نيره بكا يجي تارد نزارد ينساس قال حسيات الله قال هذا ذي حق نقر ريبه هلا تهون ما هو إلى تصرف رديو ويانا ناتو هلا تصرفوا النيرو جد رديو ويانا يلقاس تصرفوا نساب نحر قال حسي لك رديو ويانا تولو كم نيرو جميع الاسقاب كل شيء نساس يقول نساب زي نفسه متحدي ناتو درجة زودي قو ما نتاي ما حدا حدا قزيو كل ولا ترايبت ناهيوات نايساب نعايكو ود مسوار لكيسوكو ولا ترح نفسو تساين عاية قد سنني خمساب نتاي ወድም ሶድተ ለክሽ ይዝገርመን ነበር ታይም ወድም ጓልን ጌረው መንዘ ዘን ታይ ኮ አብ ነገር እኮ ይኮናል እዚ ግን እንታዩ እዚ ቪዲዮ ሒዘል ካልኹዶ ቪዲዮ መቅደሐዶ እዚ ናይ ወያነ ባህሪ ቶም መርሕት ወያነ ሆም ጎብሮም ነይሮም ነቶም ኢትዮጵያውያን ንሽ ተቆል አሰዲዶም ቪዲዮ ተኹሉ ዳሐር ሽዑ ነዚ አኽን ዝርገ ሃይና ገለ እዚ ናይ ተጋሩ ባህርን በር ዋላቶም ኤርትራውያን ወክቱን ቆውሎ እንኳን ይጎብሩ መሃኖም ንምሃሮ ነገር ቡና አለ እስከ ዘርእሰናይ አብዚ ሕጂ ክስተሕ كيد من هذا الرديو يعني حساوي مهانا من فلاتو حساوي يوصيصو كبتا كب جزؤ بحسد ببلك على حكا بوري باي وصيل فلتو عندهم كلهم فلتو يوم غرابه بتنا تعبيتو كو فلتو تاي مهانو سي فلتو بحسد يوصص بحسد ببلك على حكا هجي حسد طرا يكون زي كو حسد مثلنا زلون بركو بلك على حكا من نقاط كو كم زي حسد سليسي اكم دي بوتاري ايو وي راخيون دي كون دي حسوتي مسليس حدا عند شهري ايو زول زي بخخنا يجي وي راخي عند شهري كرن سان جو الى غزا دي وصه تيلوكا حس يلوك مالك سليم حدا عند شهري يدس سريقو خيد ري ايو تيلكا يجي بلكا لك حكا من نقط يجي لا يجي كوم ايو حسوتا نكبت حسوتي زحلفه من نقط وري بلكا لك حكا مدخر سبات متنع سبات مبأس سبات مبأس مخنياتو نسو سبات كبأس ترى إذن اللي نزقبرو قبل نزقبرو ذلو قبل بحسد كشفونو اللي دالي اتسب قم كمتن احنا قدم ذفلتنا ايو إذن مسلس تربعة عمز ذفلتنا ايو هزبنا خفلت الله وإنا نبالهج كقدسلي نسو سوه قدسليو هلقا متسيو اي تسمع ايضا ولا تسب هجي قالي عندك نستيانا قلقل سبات حرب تنفورميشن بقنزب يزقزو بغنزب يزغزا ذا حجنات يشر سبع هلا زلاسي اب تيك توك يرخيبوا سبي زيد كاب تيك توك كلل قبل يزو التيك توك مصاوات تيك توك وين بلاكا نسي مصاوات تيك توك وين غنزبنا بين له هو وين زو التيك توك اما سو اي تحتت مي خازا فيديو زي اس وا قربتي مالت كمناو مخاتكاكو سد كتغاغت خد ديها غن نخمي غير كحمو توغاي خا خمس عينات نغرات قربو بلو تافاف اندي خد قعك خد موين اندي اي فن انتي لو فن فن انتي لو حت ولا عنا يجي ثلاثه اربع شهر قري اللي يسب نجئه بلي له انت ساعه انت مس هاي قدسني بعبي عندنا هلك زناتي قد ما سرج خمسه بقى زما ساسر رهيبو ارغي حقوسي ولاد الله ويلي نتا سبيت انترفيو كبر نتو قلعه نتي ابوكو اذا بروسيس زي كبر كور يا خندي كندي كدول برسيت كدول كم دي لكم تزارو بيلو غنزب كسدد شو خط تزارو بقى ختمص عندي حرش دولار في الناسي ثلاثة شحتة من الصعودة إذا قمت السنة تزي أبرع شو إذا ورد خسارة نصن كان حرة سبني وقز كم أريو سندي هاي قد سني أريو سندي ثلاثة إني أريو استقبار ثلاثة اللوو مبر حدا وري حدا زخوان عند سيد دوم الكاسي رقص إليا أبي رخيل كيا بخمين تقروني هذا أحيش هاي تخفى ألنا اللو حق إنتها اللوو ديو وزي نقدم تبسل حق إنتها مسرع قصكا وصيتها مسرعها ما بحسب تقروها ولا حقنتي حلوها وصيتها وتذيقينا ونقول بقى فائده لك نسكن قوم يدلني بقى هم وانا حنت يدلني نسز يدلي تقرب قلت سلسة سبات اللي حري دقفتنا تي حميمو صلعتنا تي حقويسو وخلينا تيتبك اخت الرائعة استيخون جزناتي في المثل ازغني نتا فيلم همان ادفرتايز غيرو لنا الفيلم ازلا مسوا هلس نتا فيلم خدلخ نديسب نتا فيلم همان صبو غيرو لاي
قل أي نسي يردوني خم ولا حنتي ذي يردون مخنياتو نايماني الإياسة تقوار نينيرو أماني الإياسة لبي مقادي فوهيجي يجي من تركيبوا نسو ناي ناتون ناي ردي أسنان حويسو عابي من لا خيخينو دي هرشعنا من يخيد نعوز مثل سبات من رخيبو حوحات زبهلو ردي حوحات نعوز مثلو بارت رخيبو مسو ما بو چقان چقان حدو يبعاتو چاو كمزي مر زينا قليلا يكونن يوتيوب قليلا يكونن وين احنا استايس لزخنا زح حسرتها سلزلنا امبر يخصص كوزي يسر يكون هذا حجي بزيف عادي يسألي بزيف عادي يسألي توسيلسي يخصص يكون بزيف عادي ولا نورمال سألي غيرو استايس غبروكو بزيف عادي يخصص من غبرو يلقى القطقسات وريها قال احنا زح بنخالات سلزلنا نتنخالاتنا ملئت راي سلن خيد امبر كمزي لعله كله قل هزبنا فقد صلوا كالق ولا انت مزي ردي هل تركل زرسنا حونا يحسم يطفاها هاجركا هاجركاي ازي حونا اي دون نو كابيرتراي زخون دولو زازر بازي رايا Eritrea is the best country in Africa. Eritrea is a nice country in Africa. Asab is a good capital city in Africa, but don't go Addis Ababa. The Addis Ababa is a place of hyena. Uziya Haji? Is it? Is this a business that is below loan up Addis Ababa? It's going to be air threat as well as a tiger. Yes, let me take him to the result. Haji Ziya, but سنخا خمان زي تقولوا لك شعبي اسلمتها انا اديس ابا يتخيل لك سبع تغسغس دلها انصارت علامهم سلاز هنا دي تدللان سمسرنا ديوم زقابو دلون سبز صرفو يبل هو نسكوهم يو نسكو على حسب انت مسلم مسيروكا تمزي بوليتيكا تسرح زلو تمس زخد دلون بوليتيكا قلسلهم دلو مسلو ايكون النس بلاك لك حكا يزنب كم ذي بلي كم ذي بلي نسلتنا عدنقو كل تسعة خزار وكخلي ولا عدنقو ولا بلو لما انتهي كم ذي بقى عدنقو تنمجم رياك ذي يسمع كم ذي نقفيتا ودن نقفيتا يسمعني لما انتهي بحما قطع عبابيات هاني تسوز عبين وراميون ني انجنر فتصم كما يقيرو ذي تري خاو ذي تبل نسوم سي انجنر فتصم سي كندو بويوم هندي أبوي نعو بكا هندي بيك أشيهم أبتخبا بعدما بيك أشيهم إذا الله نعوهم يقيروا سنم قبار ذا الله وسبكم يقبرني شعو ورا ود ورا نزي سنو خادو اقرو خادو خبلو ناي سئلة خير أخا ناي ديو دمسي تمسألو حماق تندا تزاربتا ديو تمسألو سئلة خير أخا يقالحا مجرشا سئلة ترئيه يقالحا يقدشن رأي الرأي هاي قدشان يزيد دمتنا يدين ديو هايك ألحني سلمتاي قم ذيكيركم اللونا يبلني هاي قدشان يبلك ألخا كيس ولا حانتي ذا قدسة يكونن ولا تحانت نتي حد حوم شالو صلو البلزو بلو سيلو نعوز انتاي نعوز يقربة ويما دبرو طي قربن دي سلمتاي ذي قربة بس لك كان عم ثبات نيوب اللو حو خائي سباح عرق اللو قدافي لم سلزم مخروي مرنعو ولا كم قربة اي قدشاني يتولد راي سلدي سري وزن لهم صلول اقزاني عبين قلن دابلي موز حمامي وشلل بالودو قلدو ذي نفسو ذي افقددو قليل منطوكو سبات قل قلن حقوها ايو اكم ذي كي تأتو قلن مليلوم لبا مات سبات قلن نويح قزي يزقتل اللهم معدا غيرو ما ردي ام اللو كابزي قرما كازا فيديو زي اخري اتصنحا خا لا ازو خزارة اتصنح سومالي ايرترا مش قوم يحجج سنه زي كل الكاز ايوه انفورميشن انا يفلطني زي انفورميشن كبي ما يسمعني هون سمعي زي تسمع مش انت ايش متكبريها سانسور تكبريها سمعها كمان اذا انا زي انا اسكي يهو مش زغل يتطوقه يوم صعب زي داونلود غيره اي كنت شايلين طيب انا لو ما بيقص يخيد ولا حد يذي يقول شو ولا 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 أبت تيك توك أنا يسمعي مزي ولا ليبل ولا حد يقول شو يعني علاقيهم قلبي ولا دم يشيت أنت أتوكم يبلني يبلو من جوه سيم يعزي
ولا دم يشت تاتوكم ابي تب تولع على خاطرني ولا دم يشت سي تاغلش دم ساي شيتني خلقس كتلقس تخن كاب اب بانكي ناي ناي دم بانك خيت كخلقس تخن غمر دم بليترو خن زيتي تشطوني ها اجي امرون يبلون ذا غزا بنفسس غير لي حزين الله خن قال رخص غزا يا امرون يبلون اي سمعني اي بنفسو خومي بكا تايم خمزا بزح سلن زاربسي حد حد غزي اخن قرب الله برنادي ممصا انا يكو كل غدو كن كلكم خيل سراور سلا زلو اسكنبل سسبنا كن انا كل غزي زبل سبنا خلل يلو كلكم اصيوم داي دي زبل قلتم ايت خبكا نذا خمدي تول زلاغان بجاخ ارغيسكا سئلكا سددل يلون حدس ارغيزو غزا احديروس راح نفسان تحصلت لي جلس كسدلو سئلي شعو فقال حكوي دولت ميت قرش غيرس فقال ح شعو تحنا قريا موت لي اي قدشني وشو كان ذكر لو حجي ناتنا كود حني تزيبلنا ونحمم عندنا تزيبلنا قچو قچو يزبلنا صقم يبلنا زري عيون حدا عب نغير ايكونن كل تي امرو زلو سب عب نغير ايكونن وديم سواد لقيسو غلا زين عي عب نغير ايكونن طرح نفسا غديفو وانا كل نغير تمصو جن ات حبرت سمنا خطن قال تخلالو مكايت تخفلت تخلالو اتنقنس يا مكايت تنقفلت تخلالو اتود تبعت ايون مكايت تخفلت تخلالو ازي سرحناي وياني سرحناي وياني فيديو كاميرا غيركا مسال مسال حديركا مسال بيلكا فيديو كاميرا حسيلكا سئلتات حسكا انتي نورام سراحي نورام تكبارات كوي سلازي اتوم منسيات تطنقو خدكودو تقيمكم مسحواتكم مسحواتكم يا ولا توم ابزي ماس ميدياتا لوخمون تنققيلكم تنققي يحتتي زياتوم صبحنغو بوزح نغرات سلازولو سلنفلتينا هنداي فيديو استتحزرلوم سبات فلتينا اسكو ازي خطنكا كمزلو تمنساي نغورو نواب حجي سلي انتي كنبل علينا مسيلوكا تزغبر سي تزغبر كل خدان كاوسي خاكو يزغبر ابتخون بتناتو سنا حسابكم كيد دانكاو تي خايكو يزغبر مسك دانكا يزغبر يلن مسك دانكا كو يتحصبني خخرمت يا برحات دي بين ماي كهر مكا تزغبر كل حاجهن مخايد دخلت فلت ابزي نايز حلفه خلت 3 عمات زيت قامات عسل تخينو دحاني فاري هاز غيرالو ابو زيت قامات عنت تخينو جن يترفع غزاها ابن ذا شيخ تعلو له الله تنقيك تعلو له لك سبي خايت الرهب من السبات هيكونن ابن ذا شيخ تعلل كل خمسو اب ريستورانت تخت الرهب تخل اب قعزو اب ماكينه اب بابور تخت تخل كل غزي نزوم كم زيوم عين السبات تلخيفهم سلازلو تنقولو مالك يجي فرح مالك هيكونن يجي خمسي غزا خسبايتو تو من السبات الرهب قال يكونن تنقاق يدلي انت تنقاقها كل غزي وحس نقدم سنه مباراه وسبكن نقدم نجي شغارا خصت تخليها قال لك تقبر تخليها زيهم نورمال قدم ولا نور والفتات يم نزي كا كما قاو حكم صو وخلو نتي شغارا حشيش غبروا ابي وانت تنقق اساتات ياها تتنقق نحرنا يكون ولا في سبكنك ما استغست تخليها تتنقق اربعه زنبره ايدي تحويشهم 100 غروه زي ولا سرح رؤي وزخم دي مساله سب كله اقول فلمنتاي سغابنا يديهم سن حساب نقبره تطلق انت قاتمك اخي هاي تشغل يا قاتم عندي مش قال لك ايش كان تسال اخي يا قاتم مش قال كو يدكسي بس احنا باباسات بيننا وباترياريك زرسناي وي باباس زرسناي كيكون نبهل انا ما وين كنا نقدر نخل كم دي تلو فنو ندارس قدر كل سبب بين الدين زي بخم يوم ولدني تهوني انا مكبر ذو قيادات خيد كم قال انت قدت مكاذب تهونك ترعد تهونك تشعر بفنوة زي كل سبكم تقب تجي تشعر ريب الكاذب نقدم قل نقدم تعقد داسنا سنة مكباري التقبرو سنة مكبار التخدر اكايدا مساء انا الكاذب لخب لي انقصون الكايم انقصون الكايم انقصون الكايم شعونا كم ذي قلت طويعته كم زي قلت تو كفيلم قريت كان حدا خلت من 24 ساعات قال خذ دنا قرت فيل تحقق بولو خيبل شيء
هجي أحفرني كوا أقول شنو متين لا عندي سلسلة ثلاثة شيء أربعة شيء حتى رأيت اللي أنا متيات اللي أنا إذا تسلني صراحة حتى حنت خفالة متيها بتم سمعوا خزر سنة بتم سمعوا قربتي يا ابني خا مالت هاي تسكف إنها قربتي مالت بتم تتسمع محمى حنت ما تتسمع محمى كوا بمدوال أنا وتصمني بمدوال زي أنا رئيعة قدام رئيعة قدام رئيعة بتيك توكس كأنا رشيت يعني ليه صيدين سنبت قل بزحاسة بعد قل بقى فتوتي ما أنا دك إيشي دولو يا رشاش السيء عنده إذا دولو بس صرفي سخس لقوا أنت تقول لهم كم دي وااا ليش دلكم إلى خبت هذا لا بارتي تشعيك فلم تقبله كاب كم ذي ذلا قطرة عشرة تشع تسقى عشرة ذلا أوري وابذي ذلا نيل مسرر كلوس أوف هلا مهليتي واي أنت خلني رب قلت قرب لك وأنت ما عندي رأي ذي لأ من تيار له ذي فيلمي دحر أتاب أذلا سب شما ذرب أحذر له نع أقع يقبل تخيل قالن باب له الله قالن باب وريد واحد ذي أي تزارب نيا كم ذي عين تزارب ذي تزارب الدب تسب زرابة فلوت زرابة خمان يترفن خم ذي زراباسي نورمال زرابة نخمي وعيل كهمان كم ذي تزارب سبعة كم ذي الدب تسب هجرة والنتا تخبر كم ذي زرابة تزارب نخمي وعيل كل كاية تسقف كان يترف كم ذي تزارب نقالن باسي تم تفلتوا يا خم هو فلته الحين تي أزيد خم ذي حمى زرابة بلا سيلها تسحر نورمال هجرة والنتا تخبر أب هجرة والنتا ستمتيا الدبت النفعتني نفعتي هجرة والنتا بان يرى حزان نق زي تبليه الحنتي بالله ولا هذه خمس زرابة أنت إلى خدنا مزبوط أنا أبو زجر من زري تحوي مس جوادن سيتي عليل كام سودة تبعتهاي يعليلن غير كام هذا توي هم أنا جرت أبيس كاري كومودي تنا توم ما يندخل ينو كومودي بعين كومودي مزري هو أنا تاي سام كومودي سأسن كورن سأسن شكورن أي قادفني شكور لرأي سأسن أي حلفاني إذا أمن جوادن سيتن كا بكاس ساسن شكورنيم وي سغان زبنيم اي غادوفنيم هجي ولا نسيت مزيوم تعليلا تراي بكا ناب كما ترايم سلمنتي ولا نسيت مسو تراي توننني مسلم امنت محزه خينات المخر اي مسلم امنت حفت خينا ابشجر كادو تبل اي مسلم امنت بصيت خينا مستير تعقب اي مسلم امنت خينا كمسة خندبونا دم خينا تعب أي مسلم أمن تحفت خينا أقولنا خدوت بال أي مسلم قال أنا سيدي كده أنا عليا خمد قدر ولا حنتي كم قال أنا سيدي تركب نسات رأي مسلم مبر محزنة قال أنا سيدي زمان نسات هرا له يمهرها يس لا مش عنده كودت رحبه مخري ما تبوت له ناي قال تروح بمخرفة محزنتك حلف له نحن ناس موائلنا مسوالد ندقس أبو تهدر ناسي مسوالد ندقس أبي تفعل عليه كده تحسب كلها نفس خاطره شو عندها بلاها وردي أخونا اللي يحسب على له بزي بلاها وني أتوب بانية لنا قليل لنا بدك أخذ تحسب على الحفاش ما يصير سكر له وردي أتقول سمنا أخ شيء قليل خيط لي تحسب على ولا نسيت تملس ولا صدقت ودي أخلي أنا نسيت رويه سقاب كندي متأم ما نلص وردي أخي إنك تحصله تلت أمن تلت متأم ما نزله أبحنت نزول أبحنت تدقس أبحنت مشمع توجين أكلاتن أب سطور تحر توجين كديد كحكيم كتسدن كديدا حكيما يسدها أزيو كده سرقة كديدا حكيما يسدها حكيم كانت تقينا وين صا سقاب حكيم كانت بس حب علقة كله نجر كم حوات كما حوات تحلفه ما سوالد بحدة تدقس أبزي إيروبا مسئنا ما سوالد بحدة ندقس ولا هجي ما سأم حزوتنا اللواء نعلل نحدد القروب كينا بحدة غزاة تدقس تأيجينا أبوالكم صغير ما حزوتك إنيا يما خراها أكردنا خا يما خراها أما شاشت أخا يحق زخا بعزخا خمزي تهينتا يدلي ود ترغبه بس ودونا اللو قنام بجرشتان يا مود حدا نبلي زولكا قال لكم قوميتوا لك أنا ما حزننا زعليلك
تمغرك حز تاول دالو انا سيس غافيجي لفعات ورق لباماتين خاوه ان زركم نغر بزح نغري العلا بيلم مسؤول تيك توك ناتو فريندي ا حزتي ا تهغراونت كا مسؤول مسئات دغفو زلان الساعه حيلته بزلان الكاس والنبا ذا بيزل والنبا كنت متواصيت خاليا جمان شما ان روحانينا دحل بعلت حدار يا سبع يا مسالو تواصي كلا وله بتقدنا تواصو ايزي دراما اي حدار سدتن زبل فيلمي اب مركب نو انترتينمنت لكم طب اب بارتي شعت اولكم كيدكم رايوا ابتي غينو حكم تدليهم قطع 10 شمنت 10 شعت زلو بس بصحكم ابتي خبابي عدل او دريوا الجزيء اب سدت زكبر ابتي جزيء كورونا غغزا خطا عصيها خستاي سلاز نبره شو عيد صرحنا مع الملوكيتا ملس نعو ود عدي نزي غلطام ورنيا هون زلو نعو ود عدي تا سبيت غين زواسا والسي الناس ني مستر او يناغرنا ذي نعم ملوكيتا ملس لي قال يزبال مستر او ينا بمستر او يفلت كم سبيتي كوين زواسا زلو سي ودي اجي سبيتي كوين زواسا والسي انا خمتنتي نت بورشن قلتي فزت مع والسي الناس نسو خنغوال كوين زواسا تودي تازدلي هذا دوخو خم كم خم زغبر سويتو مسغش سبعاي كم خم زغبر ابو سدت كم خم زغات نتمهرتينا غيرنا لان يبعتي كنت ندحر ودينا عادل مل نداولكو ودي مساي كوفيلو لغزا سالون كوفيلو زاربني شافلي حجل مل ابو ليم هنا تسويتي غيشات مسودي يزبل ابي قال ودي مساي تصبي ردي حالي هجي تسبغن انغر مكا يا نو خمي عينت تهبرت سبنا بقى رقيقو رايقو هذه انا ودي مساي هو هو اريكاي اريكاي يا هجس انت تسابقن يجنا تجني عند بغي يدو لنا لي بقى انت راهي بمخازن رغمان وانت منكرفني ما انا منكرفني انا قومي لزار سايكم كل هذه ودي ودي مساي واسات لو ودي ميكو ودي ولا فوتو العايو بقى سبيتي اديو جيشا سبي انا عايش سبيتي نعديو جيشا يهم زكبر ذلهم عليتي هم مهم زكبر يعني اخي اسمعي اسكا اسمعي لحالك زتري ولا له والد اللي كان زخر ردوا نغري لا يقال حمامكم ذلوا كل سبب فلت ابزي حدا جيش بزحنا زعبان صرف انسان من زكبر دقا عدو تراي زي كونس عكرو سو ابزي نسيم تزاربو انا سحواته غير تلفن غلط استقاس سمو انه ناتو بزح مسترات حما نغرا تاوسوم نيرو مالتي انا عاد من قصاص كاكل ولا في زرلان ون سيت كاهن سيت اشون كم تقاسسه مش كناي كشي سبيتو بزحنا غير كم نورره ازي حما اسب قعزي سبي اجي قال انبات بهالنا دقافيت ناي سرعه الدفاله نعا افكيرو نا تقدر كم زغدي مسحات الزارو مالتي نعا افكيروش نا تقدر كم زغدي كمي غيروم ابغزو كاميرا تخيلوم نزي ريكارد غيرومو انا بتعمي زغرا مالتي شي منالبات تشاري مو صغيرو ديو زخم طاش مزغبر زلو مزا والانبا والانبا مالت حنت حلفتي دقافيتنا يقلف مزا عايزو على الحج كوبا حدا يلون فرالي منهم مثلني كن نغزا اخدا لايف ووتو نغزو يمصا لايف ووتو كم يوم غير كمي غيروم نزي قدي حمو انا تغري مرلو عباي عباي قلنا سيدي ليش تقول لك مع عند حيدي اللهم باي لانك نقول لك نقول مع اسرح منه وقدامك من سيلكي وانا عاد تسعدي واحد هذاك ان شاء الله تعالوا لو تقدسي كبلي كبلي بلع يبلني يدنقصني ان شاء الله ان شاء الله طلع سب اي سي ابزي بلك على خاكوري سيتقشسي اب سويزي سيتقش عميصو سويزي چاكاناي غريبلني چاكاتا تگراي دي سويزي يلن دي حقي سويزي كويتر قالنا سيت عميص كاسي كبدكان واغا قرشي كاي كفلتان دي هروتي خاكو يحق زلو ما انت تسحلف نالك تنكفد بالقيا صور انت ذي القيا ام نورمال اوتوبوس ديو اب ترام ديو كان قال لك الناس غير الكيا صور انت زي الكيا كو تا هيجز تا نصلي له تمهز وتعكبنا نمهل له نجي
نصلي له مهنيات زي حمامي اب سويسرلاندي اب ايرترا كوات زبل قدم متحدر كلسي كم زي غيرو سيد قش عمي سنيرو ببرت افرار قال هذا زخون شعوب هادي مسكر دوبوت قالوا كل حبزه ولاتي ما يورى طبيب كل حبزه سي اب سويس سيد قهن سيد قش عمي سو حقي لندي ما ها سيد قهن يلندي حقي سويسرلاندي نزلنا نزلوا عدي اجت يا خاتبل محرت يورد لك ترغاسي سكو زلو شيطان ዲያብሎስ በሰላም ይወረደልካልና ወላ ነተማቅሽትን ሐብሩምት አክቢም ናይ ናይ ናይዝጊዮ ግዚ ከንገብረሉም በር እዚ ህማሚ ዘሪስ አብዚያስ ከሐጅስ አንስተለዋና ነው ማለት በዓልት ቤትካ ማለት ኸምስቱሎ ዘለኻ ትራህ ዘይኮነስ ተማኽረካ ትምዕደካ ዝኾነ ነገር ማለት ወላ ጸርፍ ኸማን ግዶፎ ጸርፍ ስሐማቂ ይብላኸን كمز بالك اخا محزاي محزاي نبدا نكون يرانين محزاي اب ايرتراس محزا قالوا عليك نسينو ناتن مخرها ما نتعن اذن اذن غبر ودا حيلي غونتي اذن اذن غبر اذن اذن غبر قال نسيت ايرتراويتكم يا تابعت بيتو كان مالت كنت مغرو زس ايتوبلون يا سوكي على زغر من حد حد غزي ددك نسيوس قال نسيت قال انبا حري زرسناي عين عهز دليات بلنا صقم يلا ጓል ሰይት ግን ተነቃፊ ገ ተነቃፊ ስለዘኾነ ሞኻ አብ ከምዚ አይነት እቲኻ ከምዚ ገራ ኢልካ ከተብልስ ቆርብተይ ጓል ሰይት ወለደን ዲው ጓል ሰይት ሐቂፉ ዲው ኮነ ዘሐድር ደሎ ማለት ሓደ ሓዲስ ገርመኒ አይመስለንን አይ የብሉን አይመስለንን ምክንያቱ ቶም ናንስ ዘይብሎ ንሱ ቶም ንዑዝ መስሉ ሰባት አከምዚ ዘሐድሩ ወለን ሐፍቲ ሐፍቱን ላቶ አዲ ወን ወለን ሰይት ቆያ ሰበይት ግን ዘላቶ ይመስለን ስለምንታይ ነውሪ ሐድ ሐደ ግዜ ሲ ወለን ሰይቲ ኩል ግዜ ጎነት ንጽዩ ሐድ ሐደ ግዜ ሐድ ሐደ ግዜ እጃኔ ናይ ምን አደንግ ይጽነ መስልከ በቃ ተዘሻቀለን ሰባት ምስ ነገሩንስ ናይ ጓልምባ ሆነቱ ህዋታ ለዋ ስጋብ ስጋብ ተሐቅዝ ፈልጥዋሲ ሰባ ንሳፋ አዚያ تحت سبيع خمزي ورابة لك على حقا يتفلت ولا حنتي عذي يتفلت اتوما زمادة سبا حواتها دي قال لي خصم عخلو ناتا قرب ما أسيا بك حقا سي تهزبي يخفلت ذلو بزي فقادة كم جي عينة تقول أنا سيدي ما زي فلت أنا سالي عينة ستخون إلو نعاف كيرينا بهدرف كيلو عرق انت هلو أنت يفلت سبا ايت هلو أنت يفلت قولن با التحدار ليا فتحت ليا تيفلت ده يفلت ده يفلت سئلك بشو مخون نقول ما فكره دي خيده مخلق دي خيده معاسي المسقال ما تلالي معاسي انا خيده زي انت يدن يدل نسلك بديلك بدي نحادث ساعات كل تسعات حسوت قنابيرك واو انت زي بيلك كم زين يكون اسو مش الله قول ساعات هو ويلي تسيبش قلقل تعكس تهزبي حفي لي تس قال لك انا تعقد سنيا تا هو تبل يعقبوا اوف سايت حليف صني حيكون قال لك يتخون تا قول تراغاغي طال يازغاب زوري السوق بلوش دانيا مسراغاغا تخو بلو كوم كون كون علينا حجي مستراغاغا صتا فستاي توسان احنا هبالنا حما قديو صبق لي لذلك نقالن بان اقرا من قد كل سب كسمع كل سب نقبل ازيا ادبت سب يا خندي عينت ورسي بتليفون يكون باكال كلي تقلل سب يكون أكم ذي بلقى لك عكاسب شور مطمئة السب أيكونات هقراو النت فليعز الدفاء مليئز الدفاء هقراو النت هالله من نمسب زفلطة هقراو النتا من نمسب زفلطة هنق سقاب زاسع الزيئة بلدون هقراو النت هالله انت ذي بلقى لك عكا قال ملك النساء تقمطه هولاندي أنا زقمطه سيزورلاندي أي الرحبني نعاء يقرب كبل زي تتنكف سب يتنكف هالله اتهم بيت السباون ናይኩም ሰብ ከም ዘይኮነት ወላ ሓንቲ ዘይብላ ሰብ በንጻሩ ሃይማኖታዊ ሰብ ይኸነን ሃይማኖታዊ ይኸነን ሃይማኖታ ተኽብር ሰብ ብሃይማኖት ጸልያ ትበልዕ ጸልያ ትትስእ ጸልያ ትድቅስ ሰብ እያ እዚ ኩሉ ሃገራውነት እንዳሓለወ ካብቲ ሃይማኖታ ከዓ ኣብታ ናይ ሃይማኖታ ሰዓት ትህባ ጸልያ ትኸይድ ሰብ እያ ሰብ ዘይትፈልጦ ሰብ ዘይሽሙ ይትወን ይኸ ሰብ መሻሎ ንዘይትፈልጦ ሰብ ይኸውን ባንዴራ ስለዝሓዘት ከምዚ ጸላእቲ ተብዝሕ
كتبلع اختبل عندي الكيتبلع كتسلم كتبل سلمك كيتنبر لغن دي قايو نعيك تروح بني بخاميرا غيرمدو قال غيرمدو انت من حق قبر لي سويزاويا خاميرا انت ايش لازم نقول خمسه بي نورمال كذا خراي بيزكار المهجي عبد خلابي هوتيل زبحل ديال له كله عبد كذا هوتيل تخاريس قبل 24 شنك لي بيزور يروح يقول يروح تزنوا روبوتا او خمانه بهوتيل هذيك السلام ندا سبي نيرو عبد خلابيو عبد خلابي ذا هوتيل ابيلس دليه ينير هوتيل ديال نزل له انا الشات زبحل كرايست شعتسي هوتيل يلن كل سوي زله زفرطي ترجع لشهاده زوريخه خلص ابدي كم عسرت عملت ابدي تغميت زخونه سامي زفلت الغزاي زخونه صحنا سليم حبشه كله زفلت غزاي فلتي اجي سابت تقابل تخاريس شي خاصه تدلي ناس سينا يقول هوتيل لنا نافي انت ايش تقبر بزح كمان غزي هبنا يورا تاي دي خخند زي غزي دليو بحسد تطميقو بحسد كتسكريو دابا هاي ماشي لك زريت زي وداغني وداغي تجي تهزب كنك مهارو له سلا زلوه حد حد انت لو مسيلكا ابزيا دحان يقاتم سكبل سكزو خونا سب دقيسو مزارو خوندي مالك مزارو خمزيتات عينس اتا خباب معكوريم كل الزوم ابا يعني ابا اقول اتا خباب معك اتا تغا معوة اتا تحت معنطي ابا اني انا لا شقر ابا يعني كل الزوم له انت عب نقري زمون عايسو انكم زين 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 مش ما كان يدك توصي خاص نايب علقه تصرف انت كل غزي حمد نايب علقه الناس تصرفت تخيل سبيت نيره انت حفتني علاتني نايب علقه الناس تصرفت تخيل تاع سبيتي حمد نايب ود ود تصرف مالي تجي قريبا مس قربك هجي كان لي غيرك اخا تخيل تي حبيت ارسل صوت اخا قريبك سلام كتب لك الناس نايب علقه يصرف هيتون كم زي هيتون كم زي نايب تخيل يجي سنبت وينو قدس قربان وسيله قريبا عمل اللي خينوا عفاهم ذي قيرات بمعقل إلى قيرات لذي عيترفني عفاين تتحسكو سعداوي على النمى ليتي إذي كأخومي بكا وري باتي عم تحسكا يو باتي أحجي سيئين اللو نظر سنعي كدام هيسان سيئين اللو مسا انا لو اكن دي غاتو هجا انا راح نمسي نسقال انا سيت دقيس انت ترخيبه نوريو يتا داخ قبر لنم راني اوتي اخ دقيس من برزايدا نوريو كسكفني بل تايغن وجه الله يخوني بالليل مسا زلو خنو تاعك امبر نورمالي حتى سالت غير تسب اللي حرب خمزين ود خمزين بيزنس يركب الليل اكن زين دي حرب ويريدو تحبره تسبنا بقى خمزين مواز تفطر النايل كاخا تصلي برقدم سبات زيوا ديتاتنا يصرف سب انسسا خسارور اللي نيوغصن كاين نزهدا ولا انسسا كي خسارور اللي يترنا بدقي من انسس فطره تنقومين لكنت انا مغاراو حزبي هجي كن بعل زي بخباخ بخباخ ود بخباخ نز حرس سب نز من اسي يصيقو ولو من اسي كابي وصا من اسي كابي وصا تتنقيقا بعل فيهم كيروحوها بقى خاف كل القلب تتنقعو كابورنيا تفتاو يتالك شو تتنقعو إلكا متنقع مستم زرعه هو معتها سساس عنه عنده وين ركان يري كل التمئي تسريد اللون حادسي نخصص أركنة حزامه كتقبرو كلهم سر الليل ما خاب بدون بمدوا لا يكونن بريكارد تقوي قي سيد الليل شربنا اللي باب جاهي ليش بقى نبغى لكن أقوله أسمعني مالتي يا أما سمعين زير ولا أنا مايلي عليك تتبع نيبل نيبل من اللي سلي إنسون من اللي سلم كم ذي كتبتوا أن أنا خمدي عينة خمدي عينة بحرية ذلهم سدرة ولدنا يعني اللي نخم نخم بهم مجمعات كان عيق يعني اللي قال من اللي سلم بريكاردي أبدا بلو رويه جي كل تم يدي هيوس نخصت بهالسي أركنا تحزمه شو عينتي تا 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 كتك هو العلا
كلت ثلاثة شحدي قال بقى خمسة سوسة شحن دار يومس قال رح ولا خونا يملسني كان كلت ميتي كومي هذا كذا اللي بيجي أكومي توافيرو وأنا من قصة سايتر إني خا نتيوم دك سرعين وختخبو ميوعل نتيوم دك حماسين وختخبو ميوعل نتيوم دك كل جزاي وختخبو ميوعل نايا وراجع مت تتعوزون قصة زلون نسيو تذكر ينا استخدم بليت واقعني ينا ساتس لاس ولا شقيزي لتسن حساب ناتو يتقول لهم مرتبو غير يبقى قامات يدوم له اوه هيك بوراجا زنقتهم زلو سراي خمسين خمسين كمزيهم زبلهم زلو نظم مرسيات اسيو بكا ازي اعت جيت مرسي كان يقول تعلو لعلو هلو تم هاقراويا نايزي سبزي اي تسمع نايزي سبزي اي تسمع كان مجمر يا عب بالتوك كلن دي حرقي خيو ندوكم اللي نمبر حماسين تايدي انا ود حماسيني اتفت من قسنا اينا قال له تنقال حماسي ترى يوم دقف في منقسي تايد ليدن حماسين بينهم في لخا مهران صلئي تسبب لي الحماسين صلئ حدر شو عندك حماسين وصي من تسو احنا درينا دقفتي كان يسالوا عند عالكم دي لهم يفتشوا له تنقال دحر شو نم بادور خا افلي يمصا غبراي بادور هبل سلطان غرماي قال يفزي غبراي غبر ودم بادور هبل نهزم بادور خا كمزي تارجت زيج من نقاطي ردي روان دايل كا اتصوا تفتاوي توكشو زبل كما نقفيتا ردي روان داي خاتو لادي هنياتو حزب روان دا بردي يم باتي فسسدم بردي فسسي ازي ناب اي خ خيد زلنا حزب ايرترا انا قيتو نزمن سيزي ابدمن اب نغر ناتيو شعون عين التهر مو غف عند ميو صالو نتا عين التهر مو قلتو 50 شح غف عند مو زي اي هبون اسرا شح طري في بما قلتو 30 شح بينا وربا هو حدا حنتو انتو وين يرا 4 شح قال يا ليلات وين يرا 4 شح نزرو 10 شح نايتوم نايت فيستيفالي فيستيفال نخفرو 4 شح زمصه نسو لي عمو وحد يسو تنعيتهم له تنعيتهم له تيك توك راي عين ابراه وينو انت خلت 150 شح زو صنايت عين التهر مود 10 شح مزيناني له تنميت تنكلت 30 شح بينه قال نقد نقد خدان تريقهم حساس بليهم كومين انا قيت شحن من التارجت حجلر نتن 300 قالن شحن اسرائيل خداناي ايرسات ابغنا تقرو غيرو اديت كوينو اديتر كوينو اندي اغرغرالو لا تقول تصابات تصابين تصاب هيجي اي تصابات دحان حغازه تغراي اندي تغراي سديد اندي خمزي اندي تغراي ولكو سدي شرد تقبالو هيني يسدد ذلمر كبجبو كو شرد كاو اوخ اخ اندي يترف اندي يبلع من صب من حتيته وي تصب تو لذي اتسب كفلطو الو قادنا عندك محبركم تغارو كتما كالغاري كندا يديكا ابزي شلمات اندها بو تغارو معناتي تريل هذا واو قدين ملكه اي هذا محبركم تاكم اتي ملامبر محبر لمع تغراي اللي تقول لي راي مهجي اجي تاع ثلاثه صرفهم تاكم يرم محبركم كيرم محبر لمع تغراي الى ابتزلوا هاجر يتقلصني راهجي كوم اتي من حبتنا احنا محبركم محبر رسل مثلنا بن احنا اوا قدح غيرهم لذي هو وين بلچا وانت هو انت هذا اللي هذا هو حرج اليوم اللي هو العم قال لازم كم زي يسلي حزبنا خا اذا سبزي اي تسمعوا ابو بيني لفلف زمصه انت مصه اي تقدسوا عندي حرب زعبو سمعهم تقدسوا خوينكم احنا ما نصلونا له ثانك يو راي ازيا كا تشغور خاطر تكل هو لبغات كله لبغات كل عابي خالومي كندا خاز خون وليد كا خالومي صباح نغو باخا خي حفرو دقها باخا خي حفرو بليز سلطنه كاب تشغور خاطر تكل كاب تشغور خاطر تكل لبغات كله لبغات كل عابي خالومي كندا خاز خون وليد كا خالومي صباح نغو باخا خي حفرو ازي انت كويني مسؤول يا كنا نيرو ابتغزا عديم يبلو دني نبره برهين ولو نسيو ابو غير يزفلت نسو كابالتوك كابالتوك اوصيو زينات كفله تزارو فقد فيسبوك نقول نفحي بل سلازلو نع يوتيوب اوص يلو اما خير يوتيوب زت كلي شعو تا غيرو زي هم ودغا با ثمانيات كم مثلا ولدنا بودا بفتاوي يجمر ካፕቴናቱ ስን حساب ውስጥ ስለዘለ በውራጁ ሀሪሞን ቀዳማይ ከአ ንዚህ ሀሪሞን
تصميمو تصميمو هيجي مجمر يا عند حريم دق عقب يا منيرو جي كم خوينو معناتي در جمريا بحدا نيرون تزيد كاغيون على جزء خيدو انترفيو بيري يقدر نيرو مثلني كابتن سرت مع نعيتو واوس ادلو الجنايزي هذا الاربع سروعي جهم دي بسن حسابو نطلع ينبر سنه مغبارو ولق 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 سنه مغبارو زخزارب صنحاونا الرومي كنت ناتو بالك على حقك جسنا سالنا بل ما مخسي يا رومي سن حسابو اوكي انفطوينا مساي مساي بولك يعني سنه مغبار اكيد ولق سنه مغبارو كن الرومي خمسه كتعلل تخلي خمس زي مستي بكو كتعلل هاي تخلني خمس تي سي مسن جوا هاي تبلو ولا حنتي مس سب كيتبلو سبا يكونن مس انسسا كيتبلو انسسا يكونن ولا زي ادغب قلي دورهو قال كيتبلو نسمو ناتوم ناتوم كم نغر الله اذا سب زي هجي تا مرغما ولدنا زلا مس تعبابيا خطف تبل نس سب زي تاع ملكت السب زي وغز كان عبره تسب ولا تعبابي وغز ولا اكيد وغز فنفنا تعبابيا زلو فنفنا كايدا زلو جينا خصليو جينا خصليو تعق انت حنت نغرا قالنا كلا خلا نايدي لي خايل كحلف ولا حق انت مصي ولا حق سي يركبن عندي كم قال بجع الى حنت انت مصي اغن كلا من امن يخاتل نزي كلا ذي من امن اي امن يبل اي امن يتمن الك اخات حلف نزي اي امن اي تمن قدفو ولا نبل ولا حنت خا يقبرني هذا دو اخذ ريغه هذا ادغهم زود دو كاريه هريه يجي يلع خمسي يوتو اللو على شحن 100 قلن قال سبات اللو السوق كان صباح يكون صباح قال سلت تغيري تعطي باللون تراي تراي ذي حسو اكل اكل سن حسب كيدون قص له يتحسب ما حد يقول لهم قال يجي سبناهم سمعوا يقول لنا نزي سمعي باللون ولا صدروا ينفن فينا ماكو مسدروك مسبيت صوبك يلا فين فينا مي ونحوك اي مدبر طيل خمسه حسيب هذا طول نحول له فرنساسي كل علو بكا يجي زي حو هاينا قرب انا تحوون لا خصاي يكون قرب عند تاعي عمره تاع ندلو اذا سنعوس مدبر طيل خمسه يا حقني خبالك نحوها عليه حوي بك حو تا هذا انت رأي حمامي زي سبزي كلاس وانا بيتسوبو مجمّر يا ودك حوبو انتو من نبسي مدبورت حق انيا يا خبهل يا حق انيا يجي كون يا خبهل نانا عبزي بقات عمي نزرسناي حانت حتو حتت اللي اوكي حرق قنتك حتى الكي زرسناي حونا اب ميدياتات كومون افستفال علي تيك توكات كمزريو ريكارد حيزر لوغو فيديو حيزر لوغو ناتب حال ديزرب زربا نحنا خم ايرتراويان از سنه مغبار تي بهال از نبره نايمت ماني تفو وصلو زلو اب ريكارد مغبار ترايفز على الكاون ناب دغختو صوخو لها غبني نايتي زوص زلو دامبر نايتي استزارب يكون ناب قالع تزاربو ناب برايفت تزاربو سنن ويني مو اسك ابزي زتو كورن تحت لنا جنات حفتها اجوها ثانك يو لكال حجي حادثه بزي فقدك نكون نقدر كرئي تجنا نحنا شلل لنا يا زلنا نزوم كم زي امت لكم غروب نفطر حيل جنزب غيرك نايك نايكم زي امت تلكم دمصو زتسمعي سؤلو زتلطفين تاي دي جلو مد كوينو سؤلو خادم طلابيلم زدري وذلخون كمدي لهم ناتكا كساي زربو زي غغني نزيو ما بحق تقرب نزيو مس حق تتخس انت عباي غانتا نو نزي عين نعقه شعو حاجه خابو ما بيت فرد قريب مستاسر كلها صدق تبليها تم بكا شعوب عمان قدي مسرح ابنايا كل اسد كتب لها شعوب عالد اللقمات ذي هم تقصد صنحنا رولي رواندا شعوب سرح سئنهم منو عالقهم كوفريهم هم بلا سئنهم قزيهم سرح كوفريهم
أبغزا خوي إنهم شرروا له خرسهم دي أنا جبروا أنا حنتق العيب لهم والعيد يبل لهم والعاء يفنو والعاء يمرسو قال لي جبروا إلا لهم بتليفوني ومسد مدمت والعيد فنتو دمت سبيتي فلتو إلا لهم بدمسني وظلوا تليفون ثلاث أربعة تسقير معلو إنفورميشن قبلوا هذي يقول ورا خلنا خير شو إن عامون نحجزه بنفاس يوصل نفاس الدنيا سينم بزي اللي بمتعبيته خمسة بكل عفن مش مشان قيمته سومن فاس الدنيا خروح بخوصلون لذي زي ما يكون أنت من قد خسر حلو جعنا بقول كين زخسس له مسايك نص زخل ندلي ثاني قبل كن أنت عبي تيم أنت عبي جانتا نقبر عبي جانتا زيا عبي تطلع قد هتجيرك كم زيا مسوسك نعوت هبا أنت تطلع قد هبا يا أربع بيت فردي سب تتحيزي من صب جنزب يقطع ويكالد بيت فرز وصلنا لهون هاو أسد كتب لها زي نقبر لنا لذي بريبات هي واتساب دلا يقبر من يخسها من يخسها تقالها وزي قمنا لنا دلا يقبر عني من قد أقرني من قسز لك في ديقري من قس يخسسني نقول قسب زنك في ديقري والقسب يخسسني من يخسها ميديا هون كان حي تقالها مزي تقبري أب مت ممان أبت حبرته سب إذا خمسة عينات بهال ناتهم قريب كخمة يزي تصلوت بالمالات سب دللي برايفت تعلو لنا بس بابيك تزارون لنا نبيني تصلواتات يحضر دو أبت حبرته سب زي مت ممان فتر دو أنت يزي تات بخمة كريو لو تسب حد يزي خارحية خم الكل لنا تسب ماني تحاز تزكى الحدي تحتاته ويتاتي كمي زكى الحمبر ذكال حمدر على الابريفات دللي مس دللي ناتنت كير خزار بالن انت ديو ناتنت دلو مسمر تخفيتو انت التليفون تخفيتو تليفون دي خعلن بريفات دي خعلن لاغزا خفي لا باكل دللي اندي انت نزي ذكال حزل لغن سلمنتاي كنزي جرك يا خله زلن تحابي يطرح نفسي اللي حرس يلني سلمنتاي يطرح نفسي يسيل كانت ولا لمنتا يبشقا كاميرا زي قبر يبشقا كاميرا يلن كل كوي باش انت بيت سي كاميرا يلن أغير كاميرا إلا إيش أنت ويت؟ ولا بنا فارد كوي ذي إله. سلم تايدي؟ سلم تايكم خينا. نورس اللي دخلنا كوي. سب سيام شقاق أتيس. رح نمسي يخون. كاوكم سوى تخايدا لا تخاميرا ذات. سلم تاي. نس خاميني خانا يمن كاميرا غير كان عيت رح نمسي تكاثات لنا. تاوي أغسها. شعون لي حنو تسيبقى؟ أو طايا. بحق قني خسكا. رح نمسي لها كل سبت رح نمسي لها. فلان مسبت أكو رح نمسي يخون. هنور لودي قل سلمنتاين عيا بدرجة ذي كمي عصر تغلط عمت يفرد يبلك هذا زخونة سب ترحنا بسوي برايفت زقبر كما زخونة نقر نحردا في سوشال ميديا نحردا تزرقيه بوحد أبز أمريكا عصر تغلط عمت يفرد بناي كلتي أخاف قاد كمان يفكرني بيز ولا thank you يفكرني من هالبا ترحنا بس نسر هنا يكون عندي هرهليهم كا بفقاد يتوزع بيوتيوب على فيسبوك يكون أنا بقول دي بقول ذوفلو ينسقى نسون كأنا يقومو فقدتوا هبمي أنا بزي فقدي نسون فقدنا وزقتوه ويزقتوه أنا بزي فقدي كم مقبري فمذي أكن نسقى للجزاء نبع نزل بعت زي تدبس حنتي جانتا ما ليش حنتي ما يفترى يعني حنتي تقوم الله شعو أفكار مزيل أتيو ولا نسيتز بدلك ما تسيو ولا صحفة يتشات تتصحف قوة مسب ولا نحرت زرقيحو لم تاي صحفة يزرقيح قالي تشات اللي يقريه سهام ساخب مستير اللي يقريه لم تاي كم يقريه زرقيح اللي ماني خاصنا عي بوليتيكا وسليا تكايد اللي ماني خاناي نؤم ريس أغطز وفطر تقبر اللي في الله يدق نسينا دق تبعت يدحل في الله يبطرح نفسه قلس نورمالي أبدك نسينا قل أزي صيو فيو لو مخيني مبرديت أثنى نفاس قليعون دانقئن تترعين كوفين زبلا ولا أشوفين كوف زبلا هي حفرين دك ناي دك نستيانا أكلات كبر الحفور نيوم بلك اللون إحنا سادي سنا عبي تفزنا نعيش تقولنا نفرتنا دان قاعد غري أنا خبر نسيت نفاس قلي عوا بتعميهم لومي إيو تمستي دي مستي عمال زخي دلو لومون أتري أنا خات سلفا أتري أنا خدمة لي لازم حرس هذه غيره لذي نزل كبرن حفرن حواتنا زنبعون زلو خندي أجزا خوينا تنبع على كندي كابسب نجر الليل يخون تبعي لخابسب تحبي أتغيد على صباقي أخي تر أتشفينا أتغيد على نايدي أنو حسكم كونا لنا جهن قال أنت يلغن زي حق زي الله
استغص عند رخ بدفو تنسين انت شغل يرن زغدا بحواتن شغل راه بحواتن كوين زهدنا زلو تفلدنا حواتن قنقن زفلتين هذو على تيك توك سمعوا لها سيلا لي شريري يا خمسي ديري يا خمسي ديري يا خمسي ديري قالوا لقمصات قلعو زي مزم تقراي تقراي دبلو الفي لقمصات الله مسنكم قعرو له قال نزيهم حقي حقي كلتا سلسته سبب حقي قريبهم وبو فردو مستواهبو كل سب اوكي ها من قدف لي طماز لزلو نتنقى قبلي لذي خما نغبر لنا وتينا محادثه بيخات حزو محادثه دحري بحق وسين قالو بعدنا خبايت نهارنا على خيجي زي عندنا هذا لقمات كل عني رسي سرقوا جنزب جقلوا عسركنا قليم فانينا بليم حدا دا شاهي فانينا بليم هادي مو مخدو خوكاساتهم هادي مو مخدو دير غدنا اذن مثل بربتا سبيت يات عيزات تنحده بوليس كا خبايت نهارنا بلو زيرو مبعداغا خبايت نهارنا جهمان زنبرقين حمد وين غلو اللي بلالو زي ما نشوه له خبايت نهارنا لو عداغا مززرو قدام كلها سب سرق قدي خاطر ست ست هذي قلنا هم قبر علينا اوكي دحاني بالانجليش اني هاتي هيك هزنها اوروتك تتصبون لهر بيلي مالتي زارسنا انكو على حمتها حجي دارقا قتالي كاب وصنات ميدياتاتي خمزة عينت تبايان تسمع عبتلنا ايرتراويان ميديا سول ميديا يكاتاتي زارسنا حاولاون تاعن قريبو تبل ميريا خاي كاتاتلا بوزيح خاتا ماهيرا زرسناي ازي سنة مقبار كمز تبلو زلخان ياديتات ناحت نقرنا تانيخا انوون بتعام حادة حادة قيزي شوكي زخوون كابي زمت اي زخم زيتات ابتي تيك توقات اس والا ابتي تيك توقات كومو حادة حادة قيزي است جانالي فوز مدس قالو ازي سنة مقبار كابي زمت اي غاري زخونا نبلا قالو اندها تتردي ادقام عند حردا ذلي مزتنا مقبار دي كابي مس انت النايم كابتا دي ام كيز ولا لا مس ولا صحدهم سن مقبار يبلو جخين القاقي صعدوا ابزي ابزن حد صعدوا زي عندنا غيرنا زخم دي طرحنا بسخات حبي ام سيلو مخا هم دي غيرو مخا يلنا بصعد بتشكل تكبر كابي مس كابي مس سمسرنا ابتقراي تجميرو مسمسار سب تقراي مساتوي سب سمسير كسبت شيت يحب تقرأي من تهوين أبس إلو خينام سب زسمسورو زنبارو سمانياتات تقاريهم أبس سودان خينام سب زسمسورو زنبارو لحرق تلشعين شدشين شو عدتن تقرواتيهم كاب تقرأي خلو زب القس خوي ممين شو تخستاي إذا سئيل كاشير مبال نيتقار سراحي ولا تسقيا فاس حاعفة نيتقار سراحي شلفنا تفحفينا تفحفينا لطرقمنا يسل دمه مسرات مكالكه ايتوبيا وفينا يلنا زساب راديو يا نزرب نيرو بسلفن تفح في حنزه توسلخ ندي قرش وفين الجزر راسه انت شو مشور بيتن مريت كوي نسنكا شلفنا تفح فينا تفح فينا زتنا يا سلدما مكالكه يا هيما يلنا اتر ريها قلتول سلفن تفح في حنزه توسلن مكلها ندي هبل لكن خلص كستخسد بعد ندي هبل ما حشن يرو تايدن تزار اربع فنوا دار اربع هابي منكوا زيام قام استديوم كي حاويسو غسمو ابزي مزيو ماينو نفسو ماينو غير خوينم انقفات بولا يجي كاوي زمنجو ولا تسب مس نقتال على السسب اليوم كشط زويلو يجي كو غينا كسب شيطانو غزاو تكلو عد غرات ذا ناي سب مقابل شيطانو عد غرات الله زين كتزاري ما انت سماي كتاتلاني يا زرازي هجي دهان بعلهم مثل مستوى تتحازم اسمه صخ ذكره خيام دهان سليدي هذا والله ما عاد نقطة هذا كبر ذلسي أنت خويني تولدك إذا تولدك غرماي ذي ذي عدم جوز أنت خويني تولدك غرماي مش بعد ما يصيرون اللي ما تولدك غرماي بهال ذي أقصد برا اللوز ولا هو يرثر من النسيح هو أقصد برا اللوز ولا أسقدم تولدك غرماي ወደዚህ ዘራውናሉ ፍርቁነ ኤርትራዊ ታኸልን ገዙ ዘይ አደመስ ገዙ መሳራት የሚያ መሳራት የምጋንታ የምሐደ ጉሩብየም ነጥ ዲፕረስ ናብ ጅጋ ኸይዲ ናብ ኤርሳት ኸይዲው እና ፍናን ኸይዲው ገለመለ
ሃይነስን ስንዲ ቀደማ ይሱ ዘዕድም ሕጂ ዘዕድም ሕጂ ጎነንሲ እቶም ተቃወምቲ ተባሂሎም ኣብ ትግራይ ከይዶም ኩናት ኣጋጢሞም ተዓፂኦም ዘለዉ ኤርትራውያን ንዕኦም ከይተረፈ ካብቲ ኩናት ኣምፅኡ ኢንተርቪው ገብር ነይሩ እቲ ግዜ ኩናት ብውዕ እዩ ተኮይኑ ሕጂ ንኣስጎዶም ተወልደ ግርማይ ዘይዕድም መሳርሕቲ እዮም ብሓደ ኮይኖም እዮም ካብቲ ከባቢ ጉሎም ከዳ ኮይኖም ሰብ ዘዝመፀ ቢሎም ብ10 ሽሕ ድ 20 ሽሕ ብር ይሸጥዎ ኣብቲ ሓደ ገዛ ከዓ ተመሊሶም 20 ሽሕ 30 ሽሕ ብር ይብልዎ ሰለስተ ግዜ 4 ግዜ ይሸጥዎ ኣብ ሲና ዝግበር ዝነበረውን ብበዓል እዚኦም እዩ ሕጂ ንዓኻ ጥራሕካ ገለመለ ንዑ ኖርማል እዩ ሰብ ንሂወት ሰብ እዩ ዝበልዕ ዘሎ ኖርማል እዩ ኮ ሕጂ እቲ ሰብ ክፈልጦ ግን ከምዚ እዩ ንሕና ግን እንታይ ክንገብር ኣለና እዛ ንብላ ዘለና ንገብር ሕጊ ንድሕሪ ከይደ ሓደ ሰብ ኣትሕዞ ኩላካ ጠበቃ ክፈል ሽዑ ኩላ ሰብ ጀሚሮማ ክትብል እየ እጂ እቲ ሰብና ግን ፍሪሕ ይብሉን እንተጋጠመካ እውን ፀገም ይብሉን የጋጥም እዩ ጥራሐይ ዝሰኣለኒ ግን መን ጥራሐይ ዳ ኩሉ ሰብ ጥሩሑ እንዲ ኖርማሊ ዋላ ምፃል እንታይ ዓይነይ ኮይኑ ይኸታይ ሓንቲ ክንፈልጣ ዘለና ብፍላይ እዚ ናይ ጥራሕካ ነገር ኣብ ሸቃቅቲ ሓብዩ ድዩ ገለ ገይሩ ድዩ ኣብ ኩሉ ሽቃቅ ዓበይትን ንእሽን ሽቃቅ ካሜራ ክልኩል እዩ ዋላ ኣብ ነፋሪት ሲ ካሜራ ክልኩል እዩ ከመይ ዝኣመስሎም ገስረጥ እዮም ወደ እዚኦም ገስረጥ ኮዮም ኣይደኖ ኣይነ የርዳእኒ ሓደ ግዜ ከምዚ ዓይነት ሰብ ንክትብሎምነት ዘርእሰናይ ኣብዚ ሰላማዊት ክሓት ፀገም የለ እንታይ ትብለካ ኣላ ዘርእሰናይ ሓወይ ሰልጠነ ምስቲ ናይ ሃምቦርግ ዝነበረ ከምኡውን ናይ ከለን ኣብቲ ናይ ብርጌና ሓመዱ ምስቶም ደቂ ኣኮሎ ጉዛይ ወጊ እስከ ጓል እምባ ትድውል ኣላ እሞ ኣብ መስመር ስለ ዘላ ሓንሳብ ዕድል ክባ ሃባ ዕድል ሃባ እታ ዘፀለመ ሓፍትና እያ እሞ በዚ ጋጣሚ ኩላትኩም ክሰምዕዋ ምስክነይቲ ሃሎ ጓል እምባ ጓል እምባ ከመይ ቀኒኸ ኣብ ኦንላይን ኣለኹ ሰምዕና ኣለኹ ዶ ኣጆኺ ኣጆኺ እዚኣቶም ደጋላት እዮም ታብታብ ግበሪ ታብታብ እስኺቅ ሂብኪ የበሃል ኣሎ ሂብኪ የበሃል ኣሎ ነዚኣ እውን ከይመልኣ ትትረፈና ነዚኣ እውን ክወስዳይ ኣሚኖ ምሊሉ ክወስዳ እዩ ትትረፈና ጨርቃና ኣይመስሎን እሱ እጀራኸ ሕሪር ልክባጫ ዘለና እዚ ካደቂ ኤረይ
ቴንክ ዩ ጓልን በሐፍቴ አጆህ በቃ አድመን ጠናን ይሃበኪ በቃ አለሁ ጎንፈት ጸገም የለን ክንዕለሊና ብራቮ ንፈቴ ፈቴ አነ ከማን እጂ አጆህ ጓልን በሐፍቴ ኪድ በቃ ቴንክ ዩ ብራቮ ሃጂ ዚያ ናይ ሞዳታ ሃጂን በቃ ስቴፈና ናይ ሞዳታ ተን ዘረባ ንመጀመሪያ ጊዜ ክትጻረፍ ሰምሐሎ ምን ካድ ያ ቀሊ ነገርኩ ይኮና ቀሊ ይጋ ካፈ ተነቃፈ ቆይ ያ መጀመሪያ ጊዜ በቃ ዘንዘው ጸጥን አይጸርፍ ቃላት ለመጀመሪያ ጊዜ ሰማል ሆላ ሁሉ ሰብ ከጎርሞ ይሄጂ እንታይና ባልም ባ ህሪቆዋሎ ማለት ያ ያ ያ ስለዚህ ደንጉሙን አጀኹበልዋ ኢሞሽናል ኮይናላ በጣም ያ ነዲድ አደላ እዚ ናል ብለካ አደላ ጽባህንም ጎዘም ሰባት ዚያቶም ተዛሪኩም ተኸዱ ደለኹ መስሎክ ማን እትስድራ ቤትከ ስራ ቤትከ ጓል ተነቃፊት ያ ስለምታይ አብዙ ሶሻል ሚዲያ ንዝኾነት ጓል ንስተይት አነ ጸሪፋት ንይ ምልሰላኒ ዋላ ትግራዊት ትሆን ዋላ አምሐሬት ትሆን ዋላ ጃፓናዊት ትሆን ስለምታይ ጓል ንስተይት ክብርቲያ ተነቃፊት ስለዝኾነት ከምዚ አይደን ነው ሐደ ጊዜ ክትሪኦም ኮልኻ ሰብ ዲም ዋላ አንስሳ አይደን ነው በር ከምዚ አብስሚታ አረጋላ ማለቲ ለሐን ሊሆና ትፈልጡ ደውልኩም አጀኺ በልዋ انون سودا انا هجخ دوله لا ايه قومي قوم عين السواي كنت نمجمر يا غدي خباب خلت عمت غيرنا لنا بحدا انا نقول من كم جاي تزاربني تزاربني اريدوا بجكا سحابه همزي دن نمبال قال ولا حد يبلا وا غريم نكو انا تو بيلا تو انا جوي مسغون دي كونكي تاقال السقي كونكن ابسويت نبر سها انت حدا يا غدي مكان حدا يا تخالي راح تسال سي سبع ايام سالنا له ابتي كابتن كاميرا قليلس سمعنا له مسانا يجي السحق خانا يسحقوا سوق بولون دابا قال لي مع السلامه تركب دي زغنا قلنا دحان نخيت زاري حوي سلاماوي تحيتات كازلا سلطنه ابزي اخ تبرح لهم نتم ناي اوراجا فقري ناي اكلو غزاي زلو يمسلو يخونتي اكو زلو ختملسلي كن بعد خاز بلص خو يسمعني ለተም ናይ ከለ ናይ ደገፎም ለትዮም ካ ደጊፎም ኮሙ ኾይኑ ድስሙዑም ሰባት ኣለውሞ ብሓቂ ግን ሰልጠነ ፍቕሪ ኣውራጃ ኣኮሎ ጉዛይ ኣለዎ ድዩ ፍቕሪ ወረዱ ኣለዎ ድዩ ንህዝቢ ሰራያ ስለ ድፀልእ ድዩ ንህዝቢ ኮሎ ጉዛይ ስለ ዘፍቅር ድዩ ከምዚ ዝገብር ደሎስ እስከ ቅሩብተይ ዕሙቕ ኢልካ ብዚ እዚ ሰብ እዚስ እያ ተረድያት ብሓፈሻ ንሱ ፅልዒ ኤርትራ እዩ ህብረተሰብ ፀላእ ህብረተሰብ ኤርትራ እዩ ዝዓቀብናዮ ታሪክ ኣለና ሰራውር ከይንልክም እሱ ፀላእ ሕብረተሰብ ኤርትራ እዩ በቃ ከምቲ ቅድሚ ሕጂ ዝበልናዮ ታሪክን ዘይተዛረብናዮ ኮፍ ኣቢልናዮ ዘለና ግደፉ ዝብሉና ዓበይቲ ቤተሰብናን ደቂ ከባቢናን ግደፍ ዝብሉና ስለ ዘለውን ስቕኢልና ኣለና ተመሪሩና ግን ልዕላ ዲኹም ኢልና ክንፍንዎ ኢና ያው ይበር ይበዝሐልና ኣሎ እሱ ጸላእ ህዝቢ ኤርትራ እዩ ሓፈሻ ናይ ዋላ ንትግረቦ ትፈትይዎም ኣይኮነን ክናቆትሉ ክናቆርሉ ገለ ስለ ዝደሊ ኣብኡ ስለ ዝነብር እምበር ንዝኾነ ሰብ ኣይፈቱን እሱ መጀመርያ ምስቶም ናይ ዕለት ዕስራ ይወጊኑ ነይሩ ንጆን ብላክ ኣይትፅረፋን ፌበን ኢሉ ናይ ፌበን ፀግዒ እዩ ኮይኑ ነይሩ ንሶም ግን ጭብጥታት ሒዞም ዘባእሰና ዘሎ እዚ ሰብ እዚ የባእሰና እዩ ዘሎ በቃ ፓስወርድና ንዕፀዎ ኢሎም ስለዝዓፀዎ ሽዑ ናብ መን ከይዱ ናብቶም ደቂ ኮሎ ጉዛይ ናብ ሃልቲ ተፀጊዕዎም እዩ ዘሎ ንዕኦም ሕጂ ሓመድ ገብሮም ኣሎ ሕጂ ውፅኢ ኸ
هجي خمزي ودو راجو امي قالو هيكون تواوز اللو بتم قلو قزاي تتأكو بنو علم لكو نو قزاي يكونون حوسو هاسي رقم تقارو فرقم قنا مليئم من بشم قلو قزاي يكونون لكو نو قزاي يكونون تسابقن كم تما فلا ليدو تبي تما عصر شدشين هاي قلو قزاي يوم تمنا علة عسرة سرعي امي بل هاي كونن قم يكونن ببش برون فحزبلو نانا يقول لكم سنة حساب ذلو انبر نايو راجع وكلت يقول وزي سيلنا عندنا وراجع قلت حدث سمعو خالي بلوكات حدث سمعو خالي بلوكات ثمنا يعلث عسر شدشة لكل وقزي يقول مع التقار اللو لكل وقزي اللو انكم من اللو مع التقار اللو إذا منا يعلث عسرها لك سرايا اللو لك حماسين اللو لكل وقزي تنسوا علم لي لكل وقزي ولا أقول له يحربوهم رئيو خينا سلطنة شعنا من تسقعو أو أهلي لهم أو أهلي لهم ፓስወርድ ስለዝበተው መስመር ስለዝበተው አማ ወዳታ ዘይረ ሰዓት ሽዑ ንፈይበን ከም ቅድሞ ዘሎ ማልቲ ካላኸለላ ነይሩ ድሐር ፓስወርድ ምሰዓት ጾቶ ከም ተጣባቀ ከም ጸርፈ ይዘመጽዩ ናብኦም ተጸገየ ታይ ህጂዚ አውም አቲኻ እንታይ ከም ዝገብሮም ተጸበየ ሐመድ ክገብሮም ንሱ ዘድልዮ አንናሒቡ አንናሒቡ ሰልድኸቱ አባሊዑ አባሊዑ ካብታ ዩቱብ ትርከብ ትርከባ እንተ ኮይና نعا اطرايت تمت زمن اي قدشو حوي قدشو هيمانه اي قدشو عدي يبلو عودي يبلو منو اطراي عدسو منو قات مبلع انا اللي دا قربا ود عددا ما عندي قدامي هري مني كوبي بلو نسو مبلع او جوجل اندا بالعه نو راجاتات كنقوتن زخل كاسي وراجات زنقوتن مسيو لذي بخمو خين ردو نايو راجا سباي كوني ناي هيمانوت سباي كوني ناي قلي كوني لكا ودق الشيء ابن اشنا تسوي حكا خا زي والحادة نتا صدرا بيتو نوكو ايو كل كمز زرسان ناي كلكم بتانح نحاو خورط احاسي ونير نحاو نزي مسكيناي تري وزر لهم عالتي اقر مكاي حاو حجي خمز دار اخي خمان ابزي يوتيوب كمان نحنا خمان اي نزار اقولن كمان تدم بصول ترح بيجو حجي حاو زر سنان يردو تخون قن عسرا فيديو مسترح الدنيا واحد يقول طوام وزي كمان سبي ينقر فيلم اجي خن فلطة ذلنا زي سبزي سبزي مان نمسك فلطة ودو قشن دي دا هم نزم السمية دي كلا يكلا نيكوي سمع خين دي هبتغتة بنا بسمعت نبر قليزة بير ولا حنباشا ماذا مغرس قرسو من يبلون يلن أبتي هو تعالين بلقى لك عكا خلاص عبي أبنى قشسي انت نوحي ود قشسي انت نوحي ما أدي يقرس يقرس الكاية ود قشي أبنزم السمعات وزعي وساتنا لو لك عدنا لك قشتي أبنزم السمعات وزعي انت حمق وما ليتي حمق وإلى محمق انت حضر أبتا قذاس لذلة أمنت ولكن هذا هو يبلون بقى يبلون سيلا مسوي شنتو وسيلة خيدا بقى يبلون نحري سويت لا تغينا هم نزيد خي سويت تغينا نساون تناطور رخصته خستي كل قبائل نساون رخصتي عملك مري يبلون سويت زل لا تسركم ذي قبرنا ويش أمام تكون على وادي تسمع بملكة الزاربة نحن دك أصب لا نجرها بالنو لا ما يهاب النو خمس رد أقصب أكون على يا خمو خونا لو بر انا حدا حدا زي جرمني نو وا نزاني شي نغرات تصاريف كهمان وا تا سولومون اي تصارف بلخاين كم زقالات هاي تتقم بلخاين يخفال كل مرت لك هذا خنزي يخفال كل خنزي كم دي نغرسي كم دي كبار قالت بوليتيكا هراي تورد له هذا كنستيو زلفان قال ما دنجل بداف تلقى تقول هذه يبلون يا فايل عشان تطرى وسيله تخيل كان اسكا حدا خونا لا سيله تخود تخونا زد لي محلتي نري يقول لنا كم يقبرني هو ايزي خلوا دي نتو دكو عبد دارك اينا اي دونت نو يقولون لسي بن العقل من المحزوتنا هنقاغ خلنا سي كم زي هيتبل
بتليفون ابو هنا نروحي نازي وتغرماي كم زي بعيد تبل تحرر على هتمثل كم زي قبل نوح ساعتات كوفي الكا كسر يا أخلك كوزع صباح صراحة عندي خا دكس يبلا غير دوينا نقوم بلا خا يترف سبيت خا خي نازي ما حزتنا خي نني مخرنا نوح ساعات كوفي الكا وزع وتغرماي أخلك كا يا كم زي حرق كسر ولا أي تمل سلم بقى أبزي بقى عاد كات أطول لها يحر يدكم خلوا لي ما عرفن دب الحدث سومن ويجلي تتكم مخرها هم مو قاعد ين السنة زاربا الكات نزح حركة زاربا بعد يأتوا هم ذي قبر يرجع كم يا ما رأنا سيد كم يا ما مو ترتوا هناك نبغان سيد إيرتراجن كل جزية نمن تاي داون نمكبر السر حبز دب تعمو بتنا تا نجارات بتا خباب مع كربا يوم كذا كربا داون نمكبر كم زي أجر النابول قد صاريم زبولون نمن تاي تعلم تعلم أنت اليوم ولن سيد إيرترا زي تقام تحق ولن سيد حبز دب تقامو وحدات ينزم سا نقول صلوا زلون بر بزحة يكون ولا حجي كابتن قبيت شرطات ينزعتو أمبر يلوان لقوان نسيتي انزحزتو إعلامة نكاسيا هجي زيج بالتاريخ سرط صلو هزب يرترا ولا بعلمون ولا نسيتي حيال ولا بنفسي ولا علماوي تاريخون ولا نسيتي حيال هجي نزي تايدا لنسوم نتا ولا نسيتي إرترا خدخو مدالي نسان تدخيما نودات كنسلبو من خيلنا تايدا لك هذا اللو بقوالي خيدوك وبلك هذا ترير مرقص ازنا ورسبيو وان مسافك رئي خيدو وان ابدن بتقاوم ليت بزهل ابدن بذن خمد ذدلي خاسي ابدن بتقاوم سيخون هجي تصنعاتنا تاسل الترا ايه نحرنا عايز اكل سب وسيلة هنغينا ولا نسيت ما حيالة حيالنا تا ايز مسكرا لازر له بقالي خيدو قالي بلي سويتي بلي اندي انا هنسابق سيت قشي لنا نحن سيتسقاب سقاب سقاب سيتخهن زعمت سب كوينسي ومتاي سيجينا دع الله عن هذا الزي حزنا نتنا قال أنا سيت جن كدخل مثل هذا اللي كدخل مع الله تقال أنا سيتي تدخل مع الله قدر ما كأبزها قراو نتكا نحري هذا كمسي إن قط قبل الله ولا بدك على خعك أيبلان لا بتيك توك ولا في فيسبوك السنة ست إلى نزهرة هذا رأوا الصفوف ولا تكاو فلتة من بعمل فلوت صفوف السنين لازم زين كهرم اللون بقى شو عنا من يوردو نبت مين ستيشن وردو أبتغب مين ستيشن هو عن كل اللي بلو نسيت رأي الرأي هو يجي موسوبه زي سجبه بجبو زي تواسه بسر بناي ناي مسلك نسير ركب حترة زلوا شعو هرفانو أو ترأي الرأي أو ترأي أنت علوا زبسي نسخ سجاس عنا تسجى علوا بهالنا أدقي يجب على نسيدي نسا سقا كل نقرا سقا أبو ترى يركب مثلا كم على نسيدي كان ربح اللو ما عاد مخسوب اللو ب ما عاد مخسوب كم زخ إلا كصنعه على الوالد باسي نحر بزح سيق هل هذا ويلا تقول لي وسا يا خلكا صباح صراحة الكل خمزين لي حريق قاعد مال سلم نيب ولا مزين كم زين بخمزي خمسة مال الزار ونركات صب رجع بل شو ترجع الناس حقات الزار يجي حيل اللو ما يصير بزحتكم أنا اللو أنا هقراويا جن أقرأ من قدنا هند نوعا ليدي هيجي خمان قرب نسا خمان زر راح ريقوا ذي أملا تصاريفا زيون خبيري كوا خبيري زري تحاوي انت مسك كوان سي تنكافيتيا تنكافيتيا خمس عينة تون بهر ري إلا سمع إلا يفلدني بجي كاس حق طرح قن انت ايو بتعامل أنا يدنو سب نخبلو متأرات راني حدا حدا قزي هلو سلام سلام مرحبا سلام نحن نخي سلام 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 كيف ساكت رحيد الله؟
ኣብዛን ስለዝኾን ክዮም ጥራሕዮም ከም ዝገብሩ ዘለዎ እዚ ከኩርዓክ ጥራሕ እዩ ዘለዎ ሕጂ ክሕብናክ ጥራሕ እዩ ዘለዎ ሓላጢኺ ፈልጠኪ ንሕና ንፈልጠኪ ጅግና ምኳንኪ ትብሕ ልባ ይነክ ኣለኹ ኣነ ትብሕ ልባ ለባም ወረጃ ኣንበሳ ኩሉ ዘማለት ጓል ኣንስተይቲ ክሕብናክ ጥራሕ እዩ ዘለዎ ምክንያቱ መርዘን ኮንኪዮም ኣለኪ ርእሶ መዓቲኢኸ ማለት እዩ ስለዚ መርዘን ኮንኪ ማዓንጦም ኣዲኺ በቲንኪዮም ስለ ዘለኺ ንሱ ዩ ከምኡ ዝገብሮም ዘሎ ስለዚ ኣጆኺ ሕብንቲ ኤርትራዊት እንኳዕ ጥራሕ ደኒን ክትኸደ ኣይኮንክ ከምትናቶም እንኳዕ ጥራሕ ኣሓተን ኣይኮንክ ከምትናቶም ሕብንቲ ኤርትራዊት ኩሉ ሰብ ትሕበን በኣኺ ፈላጢ ክፈልጠኪ ንሕና ንፈልጠኪ ጅግና ምኳንኪ ኣንበሳ ምኳንኪ ኣፍልብኽ መሊእክ ከምትኸዲ ተነፊሒት ከምትኸዲ ኢና ንፈልጥ ንሕና ኣፍልብኽ መሊእክ ከምትኸዲ ኢና ንፈልጥ ንሕና እዚኦም ከዓ ኣይት ብልሎም እንታይ ክትብሉ ፀኒሕኩም ከዓስ ሰበይቱ ሲ ሓንቲ ምዕዶ እንድያ ሰበይቱ ከመይ ገይራ ክትምዕዶ ብመኾስ ጌይራ እያ ክትዛርቦ ትሓድር ዘላ ተውዕል ዘላ መን ያ ዳ ክትንዑድ ክትምዕዶ ዳ ከመይ ንስኹም ጌርኩም ኣይትሰድዎም ከተን ለባማትን ወራዙም ኣንስትኹም ይኹና ይሕዋትኩም ምዃና ከምዚ ክነግሮ ፅንሐ እዚ ክቡር ሓውናሲ ጓልባስ ከምዚ ከምዚ ኢለ ያ ትምዕድ ክብለና ፀኒሖም ኤርትራዊ ያ ትምዕድ እዚኣ ዳ መን ኮይና ያ ንዑ ክትምዕዶ ብምኾስ ከተዛርቦ እንዳሓደረ እሱ ቀዳማይ ነገር ሓንጎሉ ሚት ይኮነን ዜሮ እዩ ስለዚ ጓልምባ ኣጆኺ ኣጆኽ ንብለኪ ኩሉ ሰብካ ኣብ ጎንኺ ዘሎ ሕብንቲ ኤርትራዊት ክትሕበን እዩ ዘለኪ ኣብ ልብኽ ነፊሕካ ትከዲ ዘለኪ ሰጋእ መጋእ ከይትብሊ ኣጆኺ ትሰምዐ ክፀኒሐ ብጣዕሚ ስምዒታዊ ትኮንኪ ኩሉ ሰብ ካ ኣብ ጎንኺ ዘሎ ንዞም ደረቢ ጎሓፋት ሓተላ ማዓን ሓተላ ዋጋ ይተሃብ እዮም ከም ቀደንኪ ከምዛ ዝብለክ ዘለኩ ግበሪ ኣጆኺ ጓልምባ ብዛዕባኦም ክትዛረቡ ከለኹም ዚ ካብርኡኹም ኢሎም ስለዝዛረብዎ ዘለዉ ከም ጌርኩም ክትሓልፍ የብልኩምን ናይ ባሓቂ የዝብለኩም ዘሎ ግን እንታይ ትገብሩ ከምዚ ንባል እምባ ሕጂ ይዋ ዘሎ ዘርእሰናይ እኳ ኣብቲ ዩቱብ ገለ ስለድሳተፍ ካብራይስ ንድሓይ ንበሎ ጓል እምባ ግን ብጓል እምባ ክመፅእ ኣለዎቲ ክሲ ንምንታይ ኣብዚ ዓዲ ሲ ሕክሎ ንሰብ ስቂካ ስሙቅ ኣይትዝምጡሎን ኢኻ ዋላ ሶም ከባናብዚ ዓዲ ብገደ ነገር ተዛርብ ኣብ ሚድያ ክሳይልካ ተዛርብ ብሉካ ከሉ ኣኼካ ዞምዓዞም ዓዲ ናይ ውድብሉካ ምስለካ ፍቓድካ ድዩ ትኽክልዋላ ንፅቡቅ ነገርቲ ፍቓድካ ድዮም ዝሓትካ እንድሕር ብዘይ ፍቓድካ ዋላ ንፅቡቅ ነገር ኣ ኢልካ ከባናብዚ ዓዲ ነቲ ዘለዓለ ብዙሕ ፍርዲ እዩ ዝፍረዶ ኣብቲ ገንዘብ ከማን ብዙሕ ኣይከፍልን እዩ ስለዚ ጓል እምባል ብዙሕ ከይበልና ንዓዲ ተሓግን ከይበልና ሰምዓክ ኣለኹ ሰላምት ከመይ ትኾኒ እዚኣኳ ሓንቲ ዋዕሮ ካብዘን ሽወደን ካብ ሆላንድ ከይዳ ነራ ኣብዚ ናይ ሽወደን ፈስቲቫል ከመይ ዝኣመሰለት ዋዕሮ መሲልኩም ኣብ ዝኾነ ይትተርፍን እያ ጀርመን ትኸይድ ሽወደን ትኸይድ ካብ ሆላንድ ማለት እዩ ዘርእሰናይ ንበሮ ሃሎ ሰላም ሰላም
سلامي زحفتي سلامي كميت خوني سلامي زحفتي سلامي كميت خوني قبل سيما صبو شان حاول انا سيب بكا انا في اقوال انباس بحفسني لما ناخد كسس من ريسة ديكسس نازي اوشنا كيزي من كلم دار الرسول نحاول بكا انا سيخم لعوان كرائي زلنا مخلوات مسمن هاخ كسس انا خبراتنا ايرتراوي قال السيد خافة زفت لو زلنا حمك انجل ما وعرب هم زي اثار مكبعة حوانة حيزنا خالي تسفاقيا ما هم قيدا دينا سلاز السني زي مقصاص زي امسي بكا وانا خمتهم كما لي بالله حجا عني زفن كنا رسمتا فنكينا من دلو وحروا رأيه مالو بانديرا رأيه مالو كله هزبي افتاد حوش بزري وزلو اجينا على هم امزرابنا على هم امروار لك مستيا متبارك لك مستيا رحالي نفضل اي تزار بنا بجيلة وبتش لها مزبالة تقول على سلو تسري زي ما قدس تيكي وانا ما حفتنا اجينا ام بسا قرعي دايلا سبازي مزان كيراتا سزيهم سين قدر صلحوا عارف زحفتك قدر صلحوا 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 أنا أبحد روم سميعية ميرا زرسان نايت سأقام كوينو زرلو خم أوان أبرها قبرة أبز حلفة أوان ناب إرتراخ أتو ألو من سيات كمون هزبي إرتراخ أتو ألو إلوم يزارو سلزنورو أبز غربة أوان بتكبر أبز ناي سرحيت فنكل سلزر أيو بغو محمام ستبقسو خوان خليمو زرسان ناي دقيم كذا قاعيم كذا قال زي أسك دقمر لوميز بلا كذلوا حاوخا تيدروس ثمانيل يبلا كلو عدنا عدو خاطوالو تحمام سيا خوينا توم زلا أسك هزبنا عدو خاطوالو هو حجزي زي كرفيه إن ليس بقيد الله لبزمن سنقول يفلت وينيم كن سب عدو خاطلو عدو خاطلو سهجون هنا قارصينا قاتلوا نزلوا فنكل ذا فنكل زي سب كندي قاتلوا نزلوا غومبت اسرار وعتم غومبت معناتنا صنا سب قاتلوا تجين تاي خصوصا لينا جينا زي اتخاتو هنا بلينا ذا اتولوا زي اتو خاتلوا تم ذا اتون كدوغم لو كخد لو كمالالس لو ماشي شهر حدي عمت دي عمتاوي عرفتم زي كخد لو هجي زي هنصاي عمتاوي عرفتها نهنصاو في خيد كسرح انت ورح سرح زي هنصاي هنصا تخفيتي بزيز قرص يكرس عدنا هنا هنتين عند سيدا يكرس هجراو هنصت جمر سلزلو عمتها عرفتين هجراو هنصت كوفية أي لخيدة ورح يسريح ما تسألني كل زخنا سب ورح يسريح ما تس هجراو هنصت أبقى يوفية إجامية بركة نو أنا شو ما أقول له عبي سبيه ويقول أنت يلخا هجراو هنصت تفعل لي مخنيات ترى بقول بتهاي كونان زي هم بس كسلينا عند خيط ملص بالحجيلن زعم عند خيط زارب بالحجيلن زعل عبد خايت مدر زبل حقيلنا ولو كان شيء سدة ثانية هون مني عبد خايت زار مسل يوكا تيلوكا عديك زار عبدين دي ورقة وسيلة الله بيرثرون نتيك ورقة وسيلة عدي بلو عودي بلو سواه لكو يكون ورقة وسيلة عدي عودي قليس أي ورقة وسيلة رزب زعل عدي قدس يا عدي هن سلي دليه مزار بلينا هن مدر لينا بتقرأ كتزارو هماني حفركم زيك فلت الله لذي إذا فنكل زيك عمل بل سلاسان أربعة عمد مبل ثلاثان حموش الحمد تزي أتو وآتيو كاب زين لعلق علاق لعلق الله وسب ترانسفورت دوز كاب زبل سب خير الله هو حزا الله باكا شدتي من قد ترقاسي بمكاين محلف كاب زي سأنا هم قبر لنا تايه جزي بريفات مكاين الناي من قسم مكاين مريتك علاق لعلق كم زلو هم قبرنا نزيق زغر رأسب تليو بانتر غير يدقس وصاعد شرر شرر يبن ازيق نفلت علينا ولا نعمتها لبزبن حليف اللون نعمتها كل رأينا نقول ما خريا لني وين أربعة قنبت وين نعمتها سي أباسح خريا لنا خريا دللي أبو أتياسي كم ذي أننا تزارنا كاب على يفتح حلف خريا دللي حيلت على سيتها كاب قدم ولا أني ودس تمهرتون اللون همسة تسرح زنا ورا السبيع
سقاب ناي كل منسيا ذيك ومن محله خياتو ندا غسغسته مهاريتن غسغاسيت ناي همستن زنبرتيا محبر منسيا زنبرتيا حزبات نقت زنبرت غسغسيا اب ايرترا يتلكادلو هجو وصيا بز خمزي خمزي تداناغر سباي كونتن ازيا نفعت سبيا خمزي حرقوا قلمده منالوا تجي قرب سيت هون الله تدنقوت نحايز با اكنتي تودق سباي كونتن እታብቲ ደግምና ከነረደውን እታ አፊልም ተዛረብ ዘለሀ ካለ ሰቢያ ጓልም ባይት ፈልጣኒያ ንሳን ጓልም ባይት ፈልጣኒያ ለሐር ፊልሚ እንተኾነውን ፊልሚ ታሁን ትገብር ዘለሀ ሰብን ካለያ አብ ሐዳርን ስደትን መርከብ ነው ኢንተርታይመንት አትይኹም አብ ፓርት ሽዓተ ተንዲሕርኩም ሰዓቱ ዘለኹም አብ ፓርት ሽዓተ ላትኩም አብ ኸይድኩም ርእይዋ ወዲ ትመርፃ ሕሱ ቢል ዝዛረብ ዘሎ ጓልም ባይ ኮነትን ببعلي يسئل بو انت شنو اديت غيرو قال من بعد نسوي تصحيبو ذا بهغراو نتا سنرق ترنق زبلت مكحتي ايرتراويتيا لذي نعمت اباس هاي نحدو لنا اوكي زرسناي طبقت بازيا يا اوكي انجينير فوتوم صباح عادي ميل لو تخكل انجينير فوتوم كمان طبق استمر هيبلنا نير بزعبا نايس فيديو بزي فقاد بزرقع اوكي ثانك يو صباح ون انجينير فوتوم كحاتيه بتعم تسمعوا ناي زرسناي كم زم سمعه صباح خمسيه انجينير فوتوم قالينو بزقاطامي علم تعناني هابو انجينير صباح تخاتاتلو ويو زرسناي حوي تايب لكالو اسك يعريم كقرصو اذا ما زلنا 3000 حسابات نكون عندنا مو ولا 10 دولار 20 دولار واطينا ناي ستوديو خنشفنا لكمو كينو زرباون يعريم كقرصو غوس غواس منسي حزبي حزب بحافشا منسي طرح زي كنا زعابي زناسه نعدو خاتوالو خمتا نزاربو مناتبل نعدو خو حزالو خاتوالو الكا غوسغواس نختجبر ادالو بلو خالو انتي بروغرام اداليه كلهو اداليه لهو كو زي تستديو يشجر كوين تستديو تو موسيقى نياتات بخرار غيرنا حين صرحات سب لو تخخون إلا مبردر فوق بخوفي لما تسرح مليون حدنا كان عد خاتو اللو ازخول لهزبي لو قوس قواس كانت كايد ازي ازر لهم كلتا شيحن قلنا لهم امو نزي اخول لتي واتس ايتات كنشفنا دلوات ديهم حدا حدا تصحفوا لي حدا حدا عيسرا دولار قال ياخذ بس حنا ما ادري دولار ياكو تدرف كو شي دولار يا زي حطيت يقول المغنيات انا ما عندي انا بقول يركا كليبن قال انت سرحم انت عندي 10 عيسرا تقول لا زي واي نوت سابا يس يورس يس يس حدا حدا تصحف لي هو ناكو هون كيد كنكد علينا كينو زربا كم ذا خنا زربو مين اتبل اتناتكا تغرنيا حيل زبل خمزناي بعال ود غبرو سلاز هنا خمزناي وعال ود غبرو تغرنيا غات تولدو بوت زرار ما هم يتناتي الحمد لله قاعد نترقو سقعد نترقمو دا دحان ماشي خا زنزن تبلنا دا امبر نايير تيكيت كا خاين حر سقعد نترقمو يا كلهم حدا حدا يلم صحفو لك اللومو ازيا ودي ايا لهو الكا نغرني ها ازيا ابلا بيلنا واتسابيلنا الو اخليلو سهل العركي كالوتون سلازلو عرفتي استا غوفاند او تصابيلنا بيبر لي بغل غبر ابيلنا ريحانت معاكم جبراينا مالتي قالو تخونكا زرسناي كومي لصيحي فلاصو درفي ولا نشدر دتمي غنن دتمي حجب زي ما ودعكوا بزي مغنان زين حد هذا لازم الودو يسرح عندي زي تجي تايدن استوديو الله على اي نجر سرح تجي تصبح قدام الاستوديو قلت درفي خاتي قلت درفي ستودي ام سي مسدم بين باكل خدي صح اكل كيدنا نسرحنينا ابوخو عليه قلملي قاوو زي قليل يخسرح قالي كليبي هجي تصقم غزي يتركبن فقدو اغراب فقدو قالو خلاص لزبلو خاتم كاميرا مانات غزي يتركبن مسو ازب تيك توك زغبر قالسخا نبعلو مسو هذا صراحي كم زي مسخا بيوتيوب كتزارب ديكا هذا صراحي هجي يدرارب صراح مش قف حكا هجي كنت هاي تكبر حنت سو منا من قفقع تبل بتي كون تكبر مر صراحي هجي زمتزلو خلت درفي ابزو زمتزلو رحي كيتو دي لكاتيت ود يلبت ورحسلستن درسني حوي اذا تبلو زلها ردانا تجي كم حنت بروجكت تحسب بتعمي كل سوون دقيفو الله كل سو دقيفو الله ابزي يا اخا تكاد مالتي 24 تنقبت مصالو لو مخا ريخ يا لخبت ناي فنكل استغبره ناب لمعات ناب كومون تقول سي حاضر سناي
حمد عدو چنا عدو ناي ولدو ناي بيتسبو خري يالو وتوليها اذا قالات زي ابتي ونغر اداري لوخ بلمو شعو خا وتبغسنا نعا الكاون سومن كاب زي تيك توك طف سومن كاب يوتيوب طفيها نعا استي كل نغرات وديها خا ز امصي يالو خي خا تبلا معناتي خمي تغمي بلون تيتغبالو اجي ولا نو ورح سلسخت وصت خيلها ሞኩ ለወዳያ ዜማ ግጥማን ወዳያ ወዲያ ለሁልካ መጻ አብዚያ ሽዑ ተዛራሪምና ኡኖ እንዳድ ወልብላ ኸመይመት ተሆን ተገበብል በቃ ሁሉም ሐደ ሐደ ለምጽፎም አለ ቴንክ ዩ ወአኽነ ብልከን ቀላልና ይዕረም ቆረጹ ሁሉም ናኮም ይናን ከይድካ ሃሎ ሰላም ስራጅ ባላና ለማክመር ስራጅ ሐውና ሰላም እስካው በልቁርብተይ سمعك انا اجي هو ولما ما تعبيت يا كابنا اوش ينفلت هو ده ما بعمل ماتر ولما بجك صحه جك على جك بجوزهم كلهم شفوا تماما كان بقى شمت شعت عمل بحالين عبينا مالك لذا اجو قال با زغب زبار زب ولا زي قال ولا حال بحج سكيف هايبركي ثانك يو زحوه ايه واه واه لتني عايز قالوا تعوي بالله صايل ايزي ترخي بايلي بقى ترخي بقى ودا عندي ودا كويسي هالو ادي حاضركم زمدك سلامي زي نغاز سي كاب دبيت مسا بروجرامي كلمه شلون اللي قال نفاتكم ميديا غير مثلا نايم ميديا مفانو اخوانا ولد تبع عتاي زحمه ايريترا زدم ከተንታ ጋር ተናገርኩን ትለይ ምእቲ አወዳት ከምዝሕዛ ተሕራጅ ሆገረን ከምዝሕዛን ከንደይ ብዛዕባ ኤርትራ ከድምዑ ዝኽእሉ ኣብዓት ገዝኦም ተሓቢኦም ኣለው ምክንያቱ ብጥርሖኦም ገለመለ ዝሰኣልኦም ዘበሎኦም ስለዝኾነ ኣነ እንተዝኸውን ኣርእዮኦም በልኮን ንሙሉእ ዓለም ካብ ናይ ዓለም ካብ ዝኾነ ፍጥረት ንላዕሊ ክሳ የብለይ ናይ ኮነ እንተኾነ ብስነ ምግባር ዝዓበተ እዩ ኮርሑ ገረም ዲኸም ተዝሕዙኒ ኣርእዮ ካብኡ ዝመፃት ጠንቅኻ ይብዕሉ ኣለዎ ክንደይ ናይ ኤረትራ ነገር ከድምዑ ዝኽእሉ ኣብ በዓቲ ገዝኦም ተሓቢኦም ኣለዉ ዝፈተተሒዞም ዝብል ፕሮግራም ነይሩ እቲ ብጣዕሚ ሜድያ ነይሩ ዝዛረቡ ትዝክሩ ንድሕርኸኩም እምበር እዚ ነገር እዚ ካብ ደደቢት ተፋሕሰይ ነገር እዩ ምስቲ ኩሉ ነገራት ምስቲ ቤተክርስትያን ክሳይ ነብሎም ዓለት ንዓለት ነባእስሮም ገለመለ ዝብል እዚ ሓደ ካብኡ ካብቲ ፕሮግራም ግን ንሓንቲ ኳልሲ እንታ ሚእቲ እንተሰለስተ ሚእቲ ኣወዳ ኤርትራውያን ክትሕዘለኪ ከምዚ ገርተን ከዓ ድሆ ሒዞኦም ድሕሪ ብዛዕባ ኤርትራ ድሩቅ ኢሎም ክትከዘብሉኩ ኢሎም ዓይኒ ዓይኒ ዘሎ ኣወዳ ክንደይ ድሆ ተተሒዞም ኣብ በዓልቲ ገዝኦም ተሓቢኦም ኣለው اوكي سميخ هادو ዘርእሰናይ يا هو دتعمي زغرم صبو افلوت لو ذا سبيتي قنيل كن جوه حازو مستبهلا قنيل كاب علما زغبر زلو يجي يا يزي اجت حبرت سبنا انتي نغر هاي فوتوني حبرت سبنا شلل شلو زبلو امر قليل قد يكون اجي سيل غازي تفلتاش كنا عايش كثير وكان غزي خزانه خدناغر الى ايه جانا خبل خير زي غزي النسب زي النسب زي النسب شي ما اخرى واحد زي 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 انت زي كنت دمت زي كنت زي نسا انت تفلتني في الفيلم هذا على السوال ما تفلتني قدمي ادمي من اللي عينا ادمي على تيك توك من رخابنا يوتيوب دائما زي تفلتني هذا الفيلم زي تفلتني 57 هجي عندي بهنا له 57 انا هجي سبكم مسبلني كاخذ ديال تخكم ديال الناس دد ليله سيد الله هذا فلطه زلكا سرع ابترف غزيعه جميع تخيد هكم دي بالك على حاجه تاعتني ابترف غزيعه جم تخيد ابترف غزيعه شي تيك توك تاعك كم زيها كم زي تخبرك دي بالك على حاجه تاعك توري
جن نورانا سبات كم ذي هجنا على الجيم قينا يقول الله تني حتى في قذية هجدة في الديسا خاب صراحة يا قلة ساعة حمش الجيش الديسا قاب قرب نسيز ولا الجيم صار يحاس عزيا ساعة فرحة قذات خيب زيادة هيوت ناتا تخطب رب يبلا كان خاك هتات الحين هاي نهاية ما نسويها أنت بقول لك كاني راح ندققهم جن تسب كيدنا قدر تون بيت سبا مسير وام قرب تخبت معلو قال ملك استعجل بورو تحقق زيو تسب ولا أنت قالن باورا بفيلم يلا أنا يكون نتن كان سويا بسويس طمته فلتي ولا تبعلت ود حاوب بقوتي هذي أتواسعون ويخم مخين مسؤوم سلز وجنه زيلو خستي في نمبر أنا تذاقي له سلطنة ولا ذلذي مسايد صاروح فيلمي خنزيلون كزارب نيرو جن عرق سبار نقع نقع سلز خوني نمبر وزيلو زود هذي فيلميو اللي كم ذيو سبعة دناقر نحكي هذا وطول كل مزيه وما هو النيرو المساجد صار حفظ في المزيازي دراسة نسينا أنا دراسة هو النيرو ولا في المس دراسي ملقيت أملس ميستر أويزل سقيل حموا وسموا فوق كل الدكتور ريوال لنا قال نحكي هذا وزي من بعد مس بعد يوم من اللينان مسرحنا نخاطبه تسرح ذي كم قاعد تصلوا أزي أنا السبع في البتني عليتي هم يوم عينت بحرية ذلوا وسواتس تحت قبر يتلال يذل كبري قني مرا وهني قرا وصيلو فيسبوك قال له تيك توك قال له عندي عندي اس بحر زلا عندي اه تلقى في خاصه هاي تلقى في خمسه من خبر الطلاب كمان قنعت يعني راه ولا ذو صلاة كهجي كم زي عين السبات يوم ابو تي كستا تخرب مسوم مخنا هنا نيو هنا له يعني ابو خمسات وكت كم زي عين السبات ذاك خرابي خاخونو ما كان زرمه هتخيل وصي لسي بوستس وصي له دراسة أنا نزين خمزين خمزين نزين تواسع صراحة له يبقى سبعة تجاك طبعا ما يترخص يا جل منون من لسي جن خلهم يا ولا نعويه جزنا أفضل لهم بفهم كل ده خلاص يا مهنا يا بهير نالله درسنا عركزياتهم شيلهم عمره يبلهم عمره يبلهم أنا بلا كاني أبي هو تيمول زت عسني أبي هو تاي سبب بشارلو مزيم دينانير ناي خاص بلو كحد حد كذي مزيم دينانير مزيم دينانير كاو كحد نفسه أو كحد سلعة فلديها يا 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 سباي كونون سباي كونون سباي كونون فترة سبي بقوله من تافيل تايب لك على حد زي تافيل مرجنا بلا لارين هم زي حسينا إن نفسنا كل حد نقبل لنا مثل الله هلا هاي هلا هلا سلامي ده هو أنا سلامي ده زي شو رهيبة
Thank you. Thank you. Aziata, that will come to Allah. Abi Eritrean film Hadar and Siddetan of Tasha Aikafal, no home entertainment to Vlata, no entertainment to Vlalatkum, Nalatkum, Atasha Aikafal Allah, Ziata YouTube, Azun Halatkum. And the Harry. And the Harry Hurub Haliko exed Delgiana, Sanda Gabriela. نعز وديت محمد مشان لا يقدر الى قرب هبي اخي لكن انت اللي قرب هبي قال سد الكئه انت حاتني انت انت هم قبري اخي هم قبري سكت تقول خنات نداكو حنكيدنا نداكو حنكيدنا متي شكرتي قفت قبل الرب ماشي بقى من يدور جنبك كم قبل يغي بقى انا كلهم بيتسب سلام باليوم اجل كلهم بيتسب سلام باليوم سامعنا ده اخي الو هاي سامعنا ده اخي هو قومي دحان كلهم بيتسب سلام باليوم من دول الكينا يا دحان ابو خير الله عندنا ايوب فنكيب تخناتات قومي لي اذا لو خمس قدر فيها وا زين يا اب مركب نو انترتينمنت ኤርትራን ፊልም ይልካ ፓርት 9 አውላትኩም ለሆነሰል አብዚ ብዙሕ ሰው ትርኢልኹም ሐሶት ነውሩ በሉ እቶም አብዚ አዘልኹም ተዋሰአት ሰባትውን ተዋሰኡ ሰባት አብዚ አዘልኹም ካብቲ ኩልኹም ካሜራማን አትሒስኩም ገደውን ከምዚ ክትርኢ ኸለኹም ዓገብ ዘይትብሉ እንዲሕር ኮይንኩም ሰብኣውነትኩም ሰግድ እዩ ጥበብ ሓይሊ እኮ ጥበብ ትብዓት እዩ ከይተብዓኻ ትሰርሑ ጥበብ ተኮይኑ እዛ ፊልም እዚኣ ታ ሰበይቲ ምስ ሰብኣያ ዝደውለላ ዘሎ ሰበይቲ ኤርትራ እያ ከይዳ መጮሎት ክትሕፀብ ጥዕና ሲኢና ንኤርትራ ምስ ከደት ሰበይቱ ብድሕሮም ዘናዚ ዝተረፋ ከምኡ ዝገብር ሰብኣይ ከምኡ እያ ትነግር ፊልም እያ ቶም ኣብዛ ፊልም እዚኣ ዝሰራሕኩም ብምልእኩም ጉዳይ እዚ ዓገብ ኢልኩም ሎሚ ኣበብናትካ እዩ ኣብ ፌስቡክ ፖስት ክትብል ትኽእል ኣብ ቲክቶክ ፖስት ክትብል ትኽእል ኣብ ብፅሑፍ ትብል ትኽእል ስእልካ ንድሕረ ኣፍሪብካ ኣትበሃር ዘላ ሓሶት እያ ክብሪ ጥበብ ኣይተናእስ እቶም ተዋሳእቲ እቶም እዚኣ ዘለኹም አንታ ደራሲ እውን ሕጂ ምስኦም ኮንካ ናይ ደንጎላ ክትድርቡ ምስኦም ጃንዳነት ናይ ዝሓስካ ብጥበብ ብወኒ ኢና ሰሪሕናዮ
لذيس نوالا نسخة أبتبلك أتيخة خمزلخة أنت دراسي نسخة ونسخة أنا نعخى أسألي قمدي نسو أمولي نسخة كمدي مأتاوكا نعخى أسألي أتقبر تغل نفعيخة كله نيركو هجل نسو على خاصخة جهوتة تحيسك الله بحق غمال مساحة مسرحية مثلا دكاس كيكا لأني كابتيتو بكوصو خلي خلو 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 كابتيتو بكلو خلو خلو كل بارتتات نوزعتو أنا سلزواسو تناتي قرطة ويكعصو كاي خلو خلو نوانا يتوب أكوم تهللها اللي حواري دم عليتي رزي تبب تبع سبيز سرحة سيلو كل التخل التزيري وسان سبيز سرحة لو مصمت زبل سبب تبب متصاي كلني كم يغات مثلنا نيركا دراسي مستر او زي اغن كاب توسع عرب واسع غابزنا يودي صفح اقرات غاب يوتوب تمالي لي عمي تمالي تزرقيها نو زيقو داي زي عقب كتب نيركا نسل طبب تطو كتب نيركا نسل نسل ودقروبو يخا زمدو على طوام كستو يركا نزي ولا مساقا اي تي تي هلخ خيد كمزي صيلة شلالي لازي حلف سبكي مسلكا كنت نتبع بتبعة سرحه وكل واحد زي كان بتبعة سرحه يا زندي تتعلمكوا بتعمل سبع يكونون حد حد يجيك هلو أقدم من ديريو ساتم كزارو بيهون أنا تتبع غرب تينيرة يا هلو أنا عمرت مالي قعدت كويل كذا حمل تباح تباح نقول رأي لكم يا زارو بخوني يبقى لي لك تباح حر تباح نقول رأي لك يا هلو نتاوان سيتي تصبو سلازي كونين اتينا برنز واغا سلازهاب نيه كونا واغا يولوم نزياتو هلو مرحبا سول حوي قمون حوز رأسناي كمي ولدكم كمي حالفكم كمي يمسيخم بخبلا عنا مالذي نقولو عزمي دي اناي سول حونا تكاتاتو بدون لكم نزا رأسناي سول تصم عمزن خمون ربنا عبدك حقر نقول لكم سلامي ملالو سلام تريد ازي دي نبرة تمالي زتا خايدة حادة خابتي قلصو ويك حادة خابتي فشلوتو ويك حادة خابتي أجندة حيزو مدلوي حيجيقن كل جيزة نحنا بمسو طولو زلنا نقر تنكفة بلو أزانيهم حوزر سنعي أبزي أن نايزي ميديا نايزي يوتوب أكرادي كوم أول أوز نطفو هبرتسب بمولوهم طلعتي حزب إرترايم أنا ودي أبشاية مرتعة ونحطة إحزو مني سلامتاك الكامي سنة زي ولو خلبي كل جيزة وكوان كبل ما ننسب أي كل كولوني دحار كل جيزة نوتوم أين أتنانيو زبالنايو أين أتنانيو نوتوم نعنا مسيلو نحواتنا نقاب خلص نغرلو نجاقانو وعرارو ناتن زي ناتن نكوهوبو زولو زولو حبرة سبقن بفوليت أمدهم رئيون أفتي زكبر زكاان كنا بتقولي ولا أن طيب كنت بقى مشالو كنت نعفون دبر عدلو كافت عفون كأمنتي كنا خبوط أخن كلا كل جزازة طيب حدا خب فارسي إذا في اللي مزي أحب صرح زي كنت عواري حتى نها أنت عايز لا تلا لي حج أبز جزازة متى ما كان ودي تمر صع قبل الو إذا خن رئن كنا بدنا كحسن كنت كلا لا فش العلاقة مخانو فش الحنسة فش يقريتها فش العلاقة مخانو ويتعد زي ربح مخانو أتقطي أفردي ودي تمرزا نحنا إرتراويان كابتن أسمى سقع زعبنا ودي تمرزا دمنا يزبي إرترا بساتهي دمنا يزبي إرترا زقوة السك سنرغوني نحنا أبناتو ونحن تحطو رئيتونا نحنا حطونا رئيتونا مزاوانا جانل إذا جانل زي أسنا دخمة ديو حيجي بزر سنة كتعب تاقيرو إذا جانل زي أسنا دخمة ديو ويتنصون كبلوز وقلو ما بتحتي درجة وريدو من زحرة السبسي قباتات نوز وقلو زلو وان كمزي سلو زبونة وان خمزي سلو زبونة زبها لازرار بخمز قصد تلالي دي سلازي نحاناني إرتراويا كم كأنين أجندا ديرنا تقريئي إيه من نامس قدايزي لوم إزمت إلو تبحون كالك أكتي وانا عمداد وان انداخدنا خلنا وانا أكالك مسحواتنا وفيلنا خلنا خماني كم دك نستمتع سيلو ناتو مكان ريكورد جيرو كمان حجبو زحد دك نستحواتنا داون كوكو غفوتونا نازم اكار الزكن نحنا ارتراوية كم حبرة تسب
እንቆቆር ሒዝና እንታይ ክንገብር ክንደለና ክንፈልጥ ከከላሙ ወኒ ኤርትራዊ ኣድኸትካ ኸይድካ ይስበርኒ ሓይሊ ኤርትራዊ ኣድኸትካ ኸይድካ ኣይጠፍእን እዩ ንምንታይ ኣማሃፀና ዝፍጠር ቆልዓ ኸማነይ ወኒ ኤርትራዊ ኣለዎ ንምንታይ ኤርትራ ንዘለዓለም ንክትነብር ዕፅምትን ደም ዝተኸፈላ ተማሪ ኣብ ፈንቅል ስለ ህፃናት ቁልዕትን ዓበይትን ንኣፍቱን ዕለል ስለ ዝበሉ ኣብዓንዶም ኣብ ባሕሮም ስለዝዓንደሩ ኣፍቲ ደሞም ስለዝዓንደሩ ክሕምብሱ ስለዝረኣዩ ዓይኑ ደም መሊእዎ ቀጠልያ ቅናዕ ትቕነት ድዎ ኣብ ባሕርና ኣይተርፈን ኣብ መቐለ ኸይዱ ጥራሒ ቀጠልያ ቅናዕ ከምፅፍ ዘለዎ ኣብ ባሕርና ቀጠልያ ቅናዕ ከምፅፍ እዩ ባሕርና ዝንፀፎ ባንዴራ ኢነ ባሕርና ዝንፀፎ ኣኸናትና እዩ ባሕርና ዝንፀፎ ወለዶና እዩ እዚ ኣብ ደገ ዝርከብ ሕብረተሰብ ልክዕ ከምቲ ሂወቱ ዝኸፍልሕ ዘሎ ኣብዚ ውልሕና ልክዕ ማዕሪ እዩ ሂወቱ ዝኸፍልሎ እዛ ሓፍትና ትማሊ ኣብደይ ሓሰቦቶ ኣትያ እንትትኸውን ነራ ኣይንረኸብናያ ነርና እሱ ሓሳቡ ገይሪ እዩ ተግቢሪ እዩ ግን ኩሉ ግዜ እንታይ ኣሎ ንኤርትራዊ ፈጣሪ ኣለዎ ፈጣሪ ስለ ዘለዎ ይከዓ ብሓንቲ ኢሉ ጥቅጥን ኢሉ መፅኡ ንፀላ ረባጊሕዎ ኣትያ ኣሎ ኣብዎቱ ጨቢጡ ስጠዕዚ ትማሊ ናይ ትማሊ ታሪክ ማለት እዩ ስለዚ እንታይ የኽብለል እዩ ማንም ጓል ስተይቲ ኤርትራዊት በዚ መወዲ ከምዚ ክጀጁ የብልክል እኳድኣ ንዝሓፍትና መበርቲኣ እዩ እኳድኣ ንዝሓፍትና መፀበቂያ እዩ ኩሉ ግዜ ሲ ጥያፅ እዋን ወይ ከዓ ሕማቅ ግዜ ምስ መፀበቂና እዩ መፀበቂ ኸ ይሓፍተይ ሕጂኹ ፈሊጥናኪ ኸማ ደንፈልጠኪ ነርና ንኸውን ፈሊጥናኪ ወይ ከዓኒ ኣብ ካልእ ፅፍሕታት በፅሕኪ ብሃገር ደረጃ ከዓ ኣብ ፅንቁ ደረጃ ክንሪኢ ከምዃና ከዓ ኣብ ቀረበ ገዛ ግዜ ክትርኢኹ ማለት እዩ ስለምንታይ ሓፋሽ ህዝቢ ኤርትራ ይጥምት ዝተወበል ይሰምዕ ይርኢ እዩ ዘሎ ቀሊል ህዝቢ ይኮኑን ህዝቢ ኤርትራ ንምንታይ ድረግፆ ፈልጥ ትዛርቡ ፈልጥ ማይ ረጊፁ ጣፍ ረጊፁ ድኸይድ ህዝቢ እዩ ዘለና ንሕና ስለዚ ሰናፍ ኣይኮኑን ህዝቢ ኤርትራ ሓብ ዘርእሰናይ ከዓ ኣጁኻ ንስኻ ደም ስለትወንብቆም ዘለካ ኣብ ክልቶም ስለዝዓብኻ ኣብ ደንቢኦም ስለዝዓብኻ ጉዶምን ጉድጓዶምን ስለትፈልጦ እዚ እዩ ዘውፅአልና ዘሎ እዚ ከምዚ ድገብርና ዘሎ እንዳበሉ ንዓኻ ዳውን ንክገብሩካ ዝርህፅዎ ዘ ንታይ ማይ ሓቢኖም ተሪፎም ንስኻ ከዓኒ ከምቶም ተባዓት ጀጋኖ ኣያታትካ ስሪኻ ዓጢብካ ንሕዋትካ ትዕጥቕ ዘለካ ሰብኣይ ሰቡት ኢኻ ስለዚ ከመህ ከይበልካ ከዓ ክትቅፅል የ ዝዕድመካ ሓፍትና ጓል እምባ ከዓኒ ኣጅኹይ እምባ ብንቕንቆ የለን እምባ ዝፍርሶ የለን እምባ ዝትንክፎ የለን ስለዚ ኩሉ ግዜ እቲ እምባ ክማ ንባዕሉ መልእኽቲ እዩ ሓፍቲ ኣጅኹይ እምባታት ኣፍሪስና ንኣቶ እምበር እምባ ኮይና ጠጠውልና ተገቲርና ማንም ከፍርሰና ዝኽእል ኣካል የለን ስለዚ ኤርትራውያን ኩሉ ግዜ ንሕና ከምተን ኣዴታትና ካላሽን ምስ ካላሽኖም ከልዎ ኣብ ገረጊረን ዝኣስራ ኢዳዎ ፀላእ ዝርሽና ፀላእ ዝማርኻን ንሕና ከዓ ናተን ስረ ናተን ዕጥቂና ክትመቃንጣይና ዘለና ኣጅኹን ብናይ ኩለን ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ወኪለ ንዛ ትመፅእ ፅባሕ መዓልቲ ደቂ ኣንስትዮና ብፅቡቅ ከነብዕላ ንተመኽብራን እዛ ሓፍቲ እዚኣ ከዓኒ ጅግና ንውዓሮም ኮይና ወፅያ ትርናኣላ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ዝግበር ንሕማቅኪ ንፅቡቅ ኣጅኹይ ንዓኸ መትቢዕኹን መብሪሒኹን መፍለጢኹን ይኮን ደሎ ስለምንታይ ንሳቶም ንክፍለጡ ከለዉ ብምንታይ ይፍለጡ ብማሕፀን ጓል ኣንስተይቲ ፅርፊ ብብዕድትና ብስድነት ብሓሶት ብወያነ ወያነ ምፅዋዕ ትግራዊት ደምጥማይ ይፍለጡ ማለት እዩ ንሕና ግን ብምንታይ ኢና ንፍለጥ ብንቕሓትን ሓቦን ኤርትራውነትን ጅግንነት ኢና ንፍለጥ ስለዚ ዘረባ ኣልዊሕልኩም ከይከቡ ምስተጋግኽዎ ክእረበሉ ክልውትየ የቐኒየለይ ዕድል ስለዝሃብካን ሱልሓወይ ከምኡ እውን ሓዊ ዘርእሰናን የቐኒየለይ ቴንክዩ ቴንክዩ ዝሓፍተ ቴንክዩ ኣብዚ ኩላትኩም ክትርድእዎ ዘለኩም ምሕላን ኣነ ዘርእሰናይ ኣቐዲምና ኢና ርኢናያ ነርና ፈሊጥናያ ነርና ሰባት ከዓ ንሳቶም ክዛረብሉ ተፀቢና ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ብዙሕ ንባሃል ኢና ሶልሜድያ ዘርእሰናይ ንነብስና ክንከላኸል ኣይኮና ንመፅእ ኣብዚ ንነብስና እሞ ወላ ሓደ ክዝረብ ኮ ሰሚዕና ከምደይ ሰምዓና ብዙሕ ንኸይድ ኣለና ብዛዕባ ኣነ ኢለ ክዛረብ ኣነ ይዛረብ ኒኹም ዘርእሰናይ እውን ከምኡ ኢሉን ኣይመፅን እዩ ግን ጓል ኣንስተይቲ ስለዝተላዓለት ኣብዚ ጉዳይ እዚ ሓፍትና ኣዴና ፅባሕ ንጎ ኣደ ትኸውን ብማንም ዘይጠቕሙ ሰባት ክትላዓል ኮላ ቀሊል እዩ ተነቃፊ እዩ ቀሊል ኣይኮነን እዚ ጓል ኣንስተይቲ ማለት ዕንቁ እያ ጓል ኣንስተይቲ ማለት ክብርቲ እያ ጓል ኣንስተይቲ ማለት ኣደ እያ ጓል ኣንስተይቲ ማለት ኩሉ እያ ንጓል ኣንስተይቲ ዋላ ተፀረፈተካ ሸለሊልካ ኢካ ተሓልፋ ኣነ ዋላ ኣብዚ ዳርጋ 10 ዓመት ገይረ ኣለኹ እዚ
ፌስቡክ ዲ ገለገለ ዋላ ዝኾነ ነገር ጓል ሰይት ትግራዋይ ተማን ጽሪፋትን አይጽርፋኒ ትግራዋይ ተማን ጽሪፋትን ህማ አይጽርፋኒ ሸለል ኢለን ዒቃያ ኢግኖር ይዝገብራ ስለምታይ ተነቃፊ ስለዝኾነ እና ከአ አብዝን መጽ ዘለና ነተን ይህዋትና ነተን ይህዋትና ደቅንስትዮ ዝጣውን ዘይጣውም ሪሆም አይሆን ዛ ሰብዚ አነ ይኽብኹም አይፈልጣኒ ጓል እንባ ብከምዚ ይፈልጣኒ ትሕቲ ሰሓ ከመይ ኢላ ክትዛረብ ፀኒሓ ሪኢኹም ኣለኹ ከመይ ጌራ ነዲራ ከመይ ጌራ ሓሪቃ ክትዛረብ ሰሚዒኹም ኣለኹ ንሕና ንኸምኡ ኢና መፂና ዘለና እምበር ነዚ ውዳቅ ርካሽ ሓረ ከልቢ ዋጋ ስለዝሃብና ኣይኮነ ሓረ ከልቢ ትፅደቀሉ ዶ ትፅደቅ ዶ ትኸይዶ ሓረ ከልቢ ዶ ንበሎ ካብ ድሕሪ ሕጂ ከምዚ ናይ ሓክሉ ድሙ ኣብርሃ ገብረ ሓረ ከልቢ ዶ ንበሎ أنا قل نايمانيو حريقني كتاتل نيري نايتم تواسعته تم قال إنا اشتغل عيهم ولا ما يتقدسوا لنخونو أي رئيوانو نخونو نايشتهم اتدار هاسقن ملقيتا ملس مستر او ناي ذي تبابي عدو دعدي سرعني تباب وسيون هي بودر لوري يا تا شانل تياس 14 فيديو قال السبري وان يرهم انا راين فلت شانل اي كنت دار قفلت عامه هو هجي نسدي وصيو هبا قريزو كم ذي لا تقد تقول لي اللي هي بو معناته اذا كنت هذه مسمصه تفال علينا هنا مسو مسو مسفعلت نسو انا هذه مسمصه قبل ما جمر يا بكومنت قال ما لازم نيرنا فيسبوك ولا ما لازم نيرنا نسو حدا نيرو በዚ ጄኔቫ ዝቅመጥ ማን ይባሃሉን መጻና ነይሩ ምሳና ኳይተዋሰን ኮሜንት ገለ ከነራጋረ ግና ገለ ምስ ጀመርና ተሁነታት ምስ መጻና ይትግራይ ምስ መጸ ነው ተኮይን ሂጂ ንጥበብ ጠጠው ዘይብል ንዓይ ጥላአኒ ስለሐሳብ ናይ ተቃደናን ማለት መሳቲት መዋስእተን ነይርና ጥበብ ሓደ ኣዓቅምና ይሕግዘንን ይሕግዘን ነይርና እንታይ ኮይኑ ንጥበብ ጠጠው ዘይብል عدي ود عدي طبب عدي يقولون طبب عليه تايكون طبب طبب فلتتي توهوبوي تبعتي نسمي مجي سوالا هيبو خون غل خالق خون غل دراس نسيو شمنا ايتا تواسا ايتكا ابتما كرشتا مستودعت تا نفس وكف كفال كتودع كلا اسمات تم تواسا اتوقلو هجو بقول لك قسد برخة ابزو بلي يلن يلا لا يفلتنا يا شعيني فالك ذا لنا نزوال مبا تاتوا سعيد أقول لك كم كستو خستو هم زرسلنا يكستو هم كم كستو خستو تباهلو أوري واشنا هجي نزوال مبا خن تحقنا تاخن نقر اللعين أنا نتزال نعمبر أنا نذيك من لسلي مساهم توسخها نتم توسعتي فبتما أخذنا ورسل استربع تسب في الليت دراسي أبدا قلنا ذي أدوك بالميرو ابدا قلنا ايش يا تطوك بالنيرو لمنتاي نتحدى شيتوب بعلنا هنا خفيتنا يا شباب بعلنا حدا شيتوب خفيتنا بعلنا تواساتي اتينا بعنا يا جميرات حدا يلاسي دراما خلاي كفال ثالثه كفال بس بس احنا شو يوتيوب نسرح الله تبايلو على فيسبوك حاب نزرقها يوتيوب نسرح الله ما حدا يلا تجمر حدا يلا جميره انا سايتوب بعلا اكلاتا شو اذا ناي تقرا كوناتات مسي فاهمين قلت خفال لي ثلاث خفال انترفيو غيرو ناي بهل ناي قال لنا بالكو تزحتن زل غازيتنيا خوينو نسي دراسي دراسي نسي ابو زلو سبيتي خوينو زواسا زلو خا كمتي كوم خوينا سبيتي تواسا سلسانا نعو ناي ناي سبيتي خدان غيرنا سبيتي غيرنا واسينا سبيجي سبيتي خوينو دفيرو زي صوتو حيز خواسا تبيعو نطبب سريس نزي حقنتا كم ايكونتن يلو بوست قبل حيال صحفاين تزاراباين غطاما يطفي وي كنا نزي لذي وهاباين السخ يكونون طرطرال لنا انا لذي اوكي كلها هذا قهارينا
زود مرقص بهالعدي زود تيود العلتي انا ود خواتيتي ابني 10 5 10 كيلومتر من فلا عدتاتنا بحدينا الذي ببولتيكا صقي عندي هرخان دي تسرح وينك بفهم كل عدها طبب طبب عدي بلم سلاما يتسرح كريستيان تسرح ماشي صعدة تسرح نصلي مسرح طبب عليك يبلم دوب يبلم طبب نسخون كن نزيد تطقينكم لهم كن تصارعينا ንጋደ ፍስመስለኩን ተጉዳ ይልህም እንበራይ ድቅስንዩ ይጉህር እንበራይ ጠፍእንዩ ከጠፍኢልኩ ነዚ ክርስቲያን ሸለል ኩብለ ይልኩ ዘርሰናይ ዘሐስብ ሰብተልዩ ቅዱስ ቁርባን ወሲሉ ደብረ ብዜን ደይብ ተጉድ ፈልጋይ ተሰብ አነብዛ መረስ ጋር ዘለኹ ቀሊል ታሽሙኹም ዘይኮንኩ ኹንፋለጣልና ኹንጻረኢና ገና ስለዚ እዛ ጉዳይ እዚ ወሃቢአ እቲ ደራሲ ከይኮነ አይተርፍንዩ انت زي كون نيرو بزعبا زي رئيتو مهابي طبابا يترخصو اكم زي سرحنا يا فيلمي احوات يقا يزقبر ذلو خبل نيرو وقال انبا خبل انا خبل خئليه مسيار لو بعليكو سيه لقال انا سيدن انا تواسعي مخانيون ايت فلتن يا قوال انبا درافاي مخاني تزارافاي مخانيين بر تواسعي مخانيون ايت فلتن يا حليل انا زخونا سمع حليل اي فلتن يعني تواسعي نيري اكم زي فيلم تواسيه اكم زي فيلم خميد سريحه اكم زي كزي ارناون سر نيري اكم زي كزي خمزي نيرا ايبلني نخلط تي مويا خاب ايرترا حيزي ازخيل اب ايرترا خلو خوالا واسعين دراقايم كوميديان نيرا كم زي عينت فيلم خمس راح بو اب ايرترا تسرحت فيلم اللون ازن قيل لا يفلتني جي اي فلتني تسب زي اي تفلتني نتا قال نسي تقبل نتحق نتطبب قبل قل زب زي اذلو دراسي مستر اوز بهال بس اكبرني روب تيك توك دحالي رسع مزياتهم زري تاركي اما ترشات ولو تلك الحاني حجي خينا حزكا صباح خاص سرح سلزلو سرح وعيكا سو حجتاين انا من هزبي هزبي ارترا كمزح حفتنا قدمي لاخدولة تسنحت راحتا موصا كل تروحي واتسي نفسه حصان تروحي يزخون كدكس تروحي يزخون تنبورنا يسوعين سويتن كدبر تروحي يزخون نوري كنن شرب ذبلو خاسحت قل قبني بزي فقعدك ولا بفقعدك ولا انا ترح نفسي شر انت اليه بيوتيوب قبني ولا انا بعلي يقوله لنفسي بعلي ولا يقوله ترح نفسي كابت خرق زي قبقو صيوفات سئلت هاتي يخصصي ترح يتقبر دليلين عندما ترحك كان قاله الذي تختل تحقق مقونا لنا ابحجز لنا اتمامتها خنسرح لنا تتزاربنا خنكيد نحنا تبنا انت اشمي قلنا قال لي اسمع تصدق الله كسكف يا بل نسب انت وصي دن قبلني راحك خير يعك يري ريم قال انا غير مزغبرنا ميديا مززربحنا بابليك مززربح قال بحج خنتابعتم كم زلنا نا يحج نقوم تبدي لي ازبل تبدي لي خيك سكن غنزب سينا قبل الله وجهدو خصص دلي غنزب كنسيني نمنتاي زي بزموت يوصناتي انا عليك خصص يجي نمنتاي بزموت وصي زيناتي فيلمي اسريحيو سانسور زغبره دراس زهبني شمديده اسريحيو افلم لكم نمنتاي ناب زموت كم زسرحكو دقاي زريو سبيتي تريو نمنتاي كم دي وصي بناي عمره سبيتين بناي عمره نايدا مساي تصوع عدل زين سا غالمبا بناي عمره زعبي زلو دقاي انا يخصص بس زي جناته انا خصصي لذي سبك انا زي كختل الله بزي قبر قوي يسلم الله ولا غيره اي نمنتاي كن نا بابليك هاوس اني يخصص الله لذي حي ترى ايلنا كن شكرا لك دقنس انا شكرا راي ملكنن بزي كن تحازو مالنا اكل قلسي يزيون اكل تقلسي انا هجري زلزبلكو بخم دي كن اسن كدخو منن زعبي اوالد اودا دقي بخم زين عايك ساي سنا امره خغور لي زين فطرو انا بحقي حزم كذا دراسه ايزي اخ حزم بحقي كابزم زعد زلو منو جيتا ملس مستر عز بهال كابت ايزي انا حق خغور منتا ايزي اشري لك منتا ايك وانا شانلك منتا عقب زيت بن نقول لهم يا اخ حزم شعو تحق خوتي منتا منتا انا زي غور خوت سيف ولا وانا شانل وانا ثاني في قال سبي مسبع اسنا قد يفلم يا قيده انا قد في قيده انا مستغرب ودي تغرى يا قيدني انا ارتراوي لا قد في مسكركم شو تجي خرونه يا تسريحه زين
ለዚህ ከምዚ እንገብራለን አደቀ ራይ ወልምባካ አጆኺ ከምዚ አብዚ ጉዳይ እዚ የለህን ባህሪያትኩን ኮብ ይኮነ ጽቡቅ ይራ አልፈልጠከ ሀገራውነትከ ከዳሁም ሁለሜም ሀገራውነትከ ፈንቀደምኪ ኃይልህ ደልልኪ መሰስ በሊ መጽ ዘሎና ጽነት አባህት መስከረም ከንኪ አለና ቪልኪ አብዚ ብሊ ደልየኪ ጆኺ ተሕመቂ ንፈቲ ኸያል ሀገራውትኸ በዚ ወድረዚ ተጥቀጥ ሰባ ይኮንከን ወላቶም ቤተሰባ ሁንኩም አይነት ሰብከም ዘይኮነት ዓለም ምሉእ ዝምስክረላ ሰብያ ሕድንቲ ሓፍትላትኩም ከም ኣሓፍቲ ይፍጠረልና ንፍዕቲ እያ ብከምዚ ኣይፈልጣን ኣነ ዝበሃል ዘሎ ሚድያ ስእልካ ኣብ ፓብሊክ ሓሶት ይብኹም ዝፈልጣ ይኩንኩን ሃይማኖታዊ ሰብያ ፀሎት ገይራ ትድቅስ ፀሎት ገይራ ትትስእ ፀሎት ገይራ ትበልዕ ትሰቲ ትርፊ ግዜኣ ጅም ስፖርት ትገብር ነብሳ ተሃንፅ ሰብያ ንፍዕቲ ሓፍትያ ዘላትኩም ተማከም ብበለካለ ካዓካ ተኣት ወረይ ትፍተው ከም ቆነንቲ እቶም ኤርትራውያን ከዓ ቀጥ ንበል እዚ ኖርማል እዩ ሃገራውነትና ውሒስና ንኽድ ፈንቅል እዩ ንኩላ ፈንቂልዋ ኣሎ ገሊኣ ካብ ካናዳ ንኣሜሪካ ከይትኸይድ ተፈንቂላ ተመሊሳ ኣላ ገሊኣ ትፈናቐል ኣላ ፈንቅል ከም ትገብር እንጂ ከዓ እዚ ከዓ ዝሓሶት ከዓ ፈንቂል ንሓቂ ሂድና ኣለና ፈንቅል እሱ እዩ ትርጉሙ ንኪ ዩሰለ ቴንክ ዩ ዘሪት ሓወይ ንጓል እምባ ሓፍትና ከዓ ብጣዕሚ ካብተን ዝፈትዎ ሓፍተ እያ ለባ መስተውዓሊት ዛስዋይና ክልተ መዓልትስ ቁርብተይ ዶ ይዛረቡ ይኮኑ ዳኣ እምበር ንሕና ዝተባሃለ ይበሃል ወላ ሓደ ዝዓጠና ነገር የለን ኣነ ዘርኢት ካልኦት ኣብዚ ሚድያታት ነብጥፍ ማለት እዩ ግን ይሕዋትና ከምዚ ክትንከፋ ከሎ ቁርብተይ ከዓ ክትብል ስለ ዘለካ ዘርእሰናይ እውን ብተዋስኦ ወይ ከዓ ብፊልም ደይትፈልጦ ሰባት ክትህልዉ ትኽእሉ ኢኹም ንገለ ሰባት እውን ሓቂ ዝመሰለኩም ኣለው ድፀሓፍኩም ለይ ኣለኹም ንኩላትኩም ክምልሰልኩም ግን ግዜ ነበረ ትማሊ ግን ሓንቲ ንእሸ ቪድዮ ሰሪሐ ነረ ንተሓፍትና ማለት እዩ ንተሓፍትናስ እቲ ዝበሃል ዘሎ ቶም ስድራ ቶም ወለዲ ቶም ዘይፍላጥ ኩሉ ግዜ ሓሳቡ እንዲ ሓደሓደ ግዜ ግን ቁሩብተይ ዘይተበልኩሞም ዘይመነኹሞም ኣለኹምሞ ንዖም ንምባል ቴንክዩ ዘርሓወይ ናቤነ ሩሙሸት